بسم اللہ الرحمن الرحیم۔ گلیں چاروکاں، انچو کہ شما گندگ ءَ مرچی باز وشی ءِ روچے، عید ءِ روچے، جی ہو، ما وتی عید ءِ مراگش ما لوٹیں، ما شمئی گونا بگوازینیں۔ جی ہو، وش ءِ تہا انچو وشی وشی مراگش، مروچی مئی عید اسپیشل شو مراگش شمئی دیما۔ ما لوٹیں ما وتی گلیں فنکارانا، ہمے چو مئی فنکاراں، وشی وشی فنکاراں، ما شمئی دیما بیاریں آئینا اور مروچی آ بھی بچاراں شما چے گپ کنگ ءَ اتاں، دگہ شما بھی بچارے کہ آئینی عید چون گوستا۔ جی ہو، من شمی مہماندار رفیق لاسی، بلے مروچی مئی کرا دو باز بلوچی وشی ازمکار، باز زبردست موجود آں، بلے یک پرابلمے۔ شما وتی پرابلم ءَ بچارے، مئی سوسائٹی توکا، مئی معاشرہ توکا چے چے پرابلم بئیگیاں۔ جی ہو، مروچی مئی کرا یک درزی نشتا، ٹیلر ماسٹر۔ جی ہو، انی آ وتارا ماسٹر گوشے، نی مارا خبر نہیں چیئے ماسٹر ہیں، آ ما آئی کرا جست کنیں۔ یکے تو درزی اور دومی مئی کرا نشتا آ واجہ تترو جان مردمانا سیری ٹیما پاد کاں۔ مروچی مئی مہمانا بیا تا گلے چاروں۔ کم ہوشانی گونا ما گپ و تران کنیں، چے گوشاں۔ السلام علیکم۔ وعلیکم سلام۔ چی حال ہے ماما؟ خیریت ہے تو وشے جوڑ ہے ماما نا، رفیق لاسی منی نام ہے، رفیق لاسی۔ لاسی صاحب، الحمدللہ تو وشے جوڑ ہے ڈڈے۔ ما اللہ ءِ شکر ہے، تو بدے حالا برے تی عید چون گوست؟ منی نیمگا چہ ترا، تی چینل ءَ اور تی چاروکانا درستانا باز باز عید مراد بات۔ عید بالکل مراد بات۔ اچھا، واجہ السلام علیکم۔ وعلیکم السلام بابا، چونے تو جوڑے بھائی میر صاحب، تو چونے تو باز ٹیما چی رند تمہارا یاد کتا۔ رفیق لاسی۔ باز ٹیما چی رند تمہارا یاد کتا بھائی۔ جی، اچھا، ای تو چی کندورا گورا کتا کہ بلکہ تو شارجہ نشتگے؟ جی بکنا ترا ہمیں درزیانی کارا درو یار۔ قسم خدا، اکرے اکرے ما ماسٹر ڈیزائن والا، کرے بلائے کے پشکو منی پیروک بیچے توکا کہے وا یار۔ تو اجازت بدے، ما چپلا کشیشے سرا نہ، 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 بچار، مرچی عید روچی وشی وشی گپ بکنے تاں۔ نہ، گڑا چونے گپ ہے، منا چیشے درزی، بابا تو ہما پیمے ڈیزائن گوشے، ہما پیمے بنیتی۔ تو گوشتا کندورے بنین، گڑا لازم ترا کندورے مردم بنینی دنتی نا۔ یہ مشہور ہے بھائی، ایشان تو گڈا بدے، ایشانی نام ہے درزی، کنا وتی مرضی۔ بچار درزی کرا رہے، آ تو وتی مرضی کنتے۔ کری پشکی یار بنے۔ بلکہ ہو سکتا ہے، یہ تئی نہیں، دگری ہے کہ۔ ایکسکیوز می، ایکسکیوز می، بھائی جان، ما وتی مرضی نہ کنے۔ اچھا۔ ہرچی مارا گوشنتی، ما باقاعدہ لکھی، ہما حساب جوڑیا تیار۔ ہما ما پہ حساب شما بنائے۔ جی ہاں، جی ہاں۔ صحیح ہے۔ اچھا واجہ تو بدے حالا تو مطلب تئی کاروبار چی اے، تئی پیشہ چی اے، اور اے جو تو کار کنگے چکا واد بھی ترا؟ واجہ چونائی ءَ ما جستنا بن پیرکی منی کار اے۔ ماشاءاللہ۔ سورانا مو بابا چے پاد کنی مردم۔ موروثی، خاندانی؟ بالکل، موروثی گوشنتی، چے گوشنتی صاحب؟ ہمیں خاندانی۔ ہاں، خاندانی گوشنتی۔ جی، جی۔ تو گوشگے مطلب اشی تترو اے۔ اے تترو اے؟ آؤ، تترو اے بھائی، چا تترو گوشاں۔ اچھا، اچھا۔ صحیح ہے۔ اے ما بن پیرکی پیسرا مردمانا پادی کتا بابا چے۔ جی، جی، جی۔ پدا منی پیروک بیتا۔ اچھا۔ پدا منی پت بیتا۔ زبردست۔ پدا ما بیتگوں۔ Very good. 75 سالا چے ما وتی قوما پاد کنگے بھائی۔ 75 سالا چے؟ او۔ قوم پاد نہ، اور ما تو یقین کنے، چلو شے پت بھی شریں مردمے بیتا۔ جی ہو۔ شے پیروک بھی شریں مردمے بیتا، بلے انتہائی شومیں مردمے۔ بابا چیا ما شوما؟ اے چی شومیں؟ بابا شپے 3 بجے اتکا ما دکانا گد دوچگوں۔ اچھا، تو اے ہما ٹیما کنگے تو آگاہ ئے؟ جاگتے رہو اللہ نبی کے پیارو۔ اے آواز آئی چہ تئی وش، یقین کن۔ گڑا اے کجا طریقے؟ ما نشتا گد دوچگو تو اتکگے دکان، اے چپرتی مردمانے کار نہ۔ حقیقت اے تو۔ بابا، ما اصل ہے دیکھو بچا، ما ترا گوشاں، مئے ٹائمنگ 2 بجا چے اسٹارٹ بی سہور ہے، ٹھیک ہے؟ 2 بجا چے؟ آؤ، ما ترا 1:30 بجے ما کو کمو سے گنا ٹائم پاس کنی یار۔ کنا چی بھی؟ یار بھائی۔ بچار منی ابرا اشکا، ٹائم پاس تو ٹائم پاس کنے، اے زنا بیکاریں مردمے، ایشی بھی تو یک باز مزنیں کار ہے۔ اے زنا ما ننکیاں، ما چپرتیاں، تو اتکگے منی گونا چپرتی کنے گا؟ بالکل، بالکل۔ تو یقین کنے، تو وہدے یک برے ما ڈسٹرب بیاں، ما مشین دارا، اے پورا منی، یعنی اے نپک منی پش کپیتی۔ اے کجا طریقہ ہے یار؟ نہ، نہ، حقیقت۔ بھائی میر صاحب، اور تو یقین کنے، ما دو برا شے سرا گرمیں آپ بھی ریتکا۔ منا اثر نکاں۔ مطلب میر صاحب، تترو کدی بی نبی نا، ما بکنگ بھی رویں سیرا بھی، تپے گنا آواز کشی بھائی۔ بچار، تو جو اے کار کنگے، اے نیکی کار ہے۔ بالکل، بالکل۔ تو بکنگ روے، اے منی سمجھ کار نہ بھائی، سالوں کے گھوڑے سر نشتا صحیح ہے۔ تترو ہے وہ آواز بھی نا۔ دپے گونا بھائی۔ اے بھائی تو سیرے تترو ہے۔ لاسی صاحب تو گوشگے اے نیکی ہے، اے کوئی نیکی ہے کار نہ کنے گئے۔ اچھا۔ یقین کئے کوئی نیکی ہے کار۔ گڑا؟ اے جو ایسا نا سجے شپ مردمانا کایاں بے واب کنت، پہلا بار انی 2022 سے۔ جی ہو، جی ہو۔ لالا مردم مصروف ہیں، وت آگے ہیں، صحیح نا؟ جی ہو، جی ہو۔ اے صرف اور صرف ایدا دیہاڑی لگے گے واسطے کارا کنت۔ اچھا، وتی دیہاڑی جنگے واسطہ؟ آؤ۔ بھائی، ثواب ہے بھی ما کار کنگے، چوشی ہبرے نہیں۔ یکی بھی جیکو نا لوگا گلی ہے جو استے نا، یک بتی بھی مرتا من دوبارہ کائیں۔ اچھا۔ جو استے نا مردم پاد بے جیکو روچک بداری، آ روچکا ما بھی شریکدار بے۔ نہ، اے ہبر صحیح ہے، گلے چاروکاں ماشاءاللہ، اے ما چارگوں کہ باز ذمہ داری سرا وتی کار کنا۔ اگاں میتگا یک مردمے واب ہے، اشانی تترو بند نہ بی۔ انچوش؟ بالکل، بالکل۔ زبردست، زبردست، بہترین۔ آو تو کمک کو بہن نا کہ فٹبال لیب کرن تھی، ہمیں آواز ماواز نہ آیا، بلکہ تو میں سرا آروپ جنگے یار۔ اچھا، واجہ تو منا اے بگو کہ اے تی تو وت درزی ہے، تو دنیا یا تو بادشاہانی گد بنائنے تے۔ تئی وتی چیئے چو حال ہے؟ اے ابا ہمیں قوم ہے لالا۔ چیئے چی بیتا؟ منی گونا چی نبوتا تو اے سوچ۔ اچھا۔ اور اے ہمیں وجہ ثبوت طور پر اے آرتگا تاکہ پورا قوم راج بگندتے۔ یار، یک درزی چیچو محنت کنتے ہاں، 12 ماہا شمے واسا خدمت کنتے۔ بالکل، بالکل، بالکل۔ سالونکانے ما چونے چونے ڈریس تیار کرتے۔ ہاں، ہاں، عیدے ماہا کسانے کسانے یار، تو یقین کرے، دو دو ماہ چکانے گدا کارتے۔ دو دو ماہ؟ ہاں، بھائی، ہرو برو اے سوٹا بنے۔ اچھا۔ ارے کجا سوٹ بنے؟ ہاں، دبنگ والا۔ جو سلمان خان اچھا، ہے۔ دو ماہ چکے بھی گھیر والا شلوار۔ نو چی بکنے۔ اے وہ تو غلط ہے، یقین کرے بلے ما دین نے۔ بالکل۔ پدا بھی میں گونا اے کرتوت کتا۔ نہ، نہ، اے تو بالکل تئی گونا غلط بیتا۔ اچھا، واجہ ترا چی ما جست کنا۔ بگوش، بگوش، منتا۔ شما نیکی کار کریں۔ او۔ جاگتے رہنا اے و صحیح ہے، سمجھا کے۔ او۔ اے پدا شما گانا گوشے تا اے۔ بیٹا، بیسیکلی ما جستے نا، ما وہ ڈیجیٹل دور ہے بھائی۔ جی ہاں۔ نوکے اسٹائل مردم پاد بکا۔ نوکے اسٹائل۔ مثال تئی انداز کا مو بگو پاد کنے کی چی؟ جاگتے رہو بھائیو، میرے آسرے میں مت رہو۔ یا کدی کدی میں واب بھی کپا بھائی، ایڈوانس ہم کچھ پاد پہ آئے۔ نہ، اے و غلط ہے نا، معلوم تئی تترو آسرا ہے بھیا۔ آؤ، میں تترو، تو میں آواز بھی دے پہلا۔ انیشے پت پیرکانا باقاعدہ قصیدہ ونتا بوتا۔ بالکل، بالکل۔ صحیح نا؟ اٹھ جا کے بندے وقت سے۔ تمیز سرا ونتے، جی، بالکل، قصیدہ ونتے۔ اور ایشاں گانے سرا ہوتی کو گزارا کرنے گیا۔ میں تیرے گپے گوشاں۔ جی، جی۔ جیسا ہما سہ چار روز بشکپت رمضان ہے، ٹھیک ہے؟ جی ہاں۔ ما شتو مبارک قاضی کرا، ما گو شعر لکھ بھائی رمضان بارے۔ اچھا۔ بابتا، ٹھیک ہے؟ اچھا۔ من لکھ کے تی داتی۔ پہلا روچگا میں ترا ما تو بجا شامت ما جنا شامت۔ چیا؟ ایا چونے شعر لکھ کے داتا یار۔ اچھا، بھی تو شعر چونے او بلوچ، پاڈا بلوچ، او بلوچ، پاڈا بلوچ، تاتے سرے وابا تو سوچ۔ اچو بست باست ایا مست بلے چیا تو وہ پاد کو ترا ہے نا؟ اسی زنہ کئی بلوچانی سرا روچک پرز ہے یار۔ نہ، اے تو بالکل غلط ہے، آئینا چو مکوتے، تو وتی پرز نبھائنگا بیتگے، بہترین، زبردست۔ لیسی صاحب، بچا اسی جیسی کرنی ویسی بھرنی۔ جی، جی، جی۔ او یہ سمجھتا کہ بھائی، ما مبارک قاضی، مبارک قاضی بلوچ قوم ہے، تو ہمیں بسمجھ کے غالب ہے۔ بالکل، بالکل۔ ٹھیک ہے نا؟ تو شتا ہلکتی کتا، آیا تو ایز اے شاعر یک شریں چیزے ترا لکھتا داتا۔ بالکل، بالکل۔ تو آئی را غلط رنگ داتا، پمیشکا قوم ترا جتا۔ نہ، بالکل۔ بچار، ماشاءاللہ، مئی قوم شاعراں، ازمکاراں، باز وشی وشی مردماں، ٹھیک ہے نا؟ آ وتی کار توکا یک جاگہ مضبوط ہاں۔ بالکل۔ ٹھیک ہے نا؟ آئینی کوئی بھی کار غلط نہیں۔ ہاں۔ لازمی شے توکا تئی کوتاہی۔ ہمشی ما ترا گوشے قاضی پیمیں شاعر 100 سال پد بھی پیدا نہ بی۔ بھائی سر، ما قاضی ءَ چہ پیسرا اسحاق خاموش ءِ کرا بھی شتوں۔ گوشی منی نام چیے؟ ما گو اسحاق خاموش۔ چی انی ما خاموش ءَ رمضان ءَ ما شعر نہ لکھاں۔ اچھا۔ ہمیشکا، ہو۔ چلو، چلو، اے تو باز شریں گپے۔ اچھا، تو منا اے بگو کہ عید ءِ جو ڈیوریشن بھی 30 روچ۔ چی ہو؟ ڈیوریشن چیے؟ ٹائمنگ ہے نا کہ۔ اے مارا سمجھے نے بھائی، یہ تو ڈونیشن نا، ڈونیشن نا، ڈیوریشن۔ او، ما پہلا بار ایک کے پروگرام مارا کم سمجھے نے۔ نا، نا، تو ماشاءاللہ مئی فنکار ہے۔ اچھا، واجہ اے بگو کہ اے 30 روچانی توکا تئی یک لمٹ چیے سوٹ تیار کنگے اور تو کار چکا زیرے؟ اور شکر الحمدللہ بچہ ما، رجب شعبان منی دکان جو اسے ہاؤس فل بھی۔ رجب شعبان ہاؤس فل؟ جی ہاں، الحمدللہ۔ ما کوئی کلب منی، میں بھی پت پیرکی اور مزنی مزنی ما کار کتگیں۔ ماشاءاللہ۔ صحیح نا؟ اور الحمدللہ روچے 18 جوڑی، 20 جوڑی ما تیار کنیں۔ واہ۔ الحمدللہ۔ صحیح، زبردست، یہ تو بہترین۔ اچھا، اے ترا اندازہ بھی کہ تو پورا ماہ توکا چکا جوڑی بنائیں کنے؟ بلے تو 20 تو ضرب دے نا، بس 30 گنا۔ ما ہمے ترا گوشگ اوں کہ منی میتگا یک دکاندارا چے کتا، 2000 گدانی جوڑی زرتگی۔ 2000۔ 2000۔ ما یا جست، کاریگر ہمچو کنا ہی کرا۔ ما یا جست کو، ما گو تو اے 2000 جوڑی زرتگاں، تو اشانا بنائینت کنے؟ منا اشی ہرچی تیار بی ما بنائینا نے، ہرچی نہ بنی، نہ بنی۔ آئیں دوشی لٹے وا۔ ہمیں تو ابرا اے پروڈ ما ہمیں تو دیگرا جست کو۔ نہ، نہ، مطلب ما وتی لمٹ ہے نا۔ جی ہو۔ اشی گڑا اشی منی بھی حالت دیم ہے ابا۔ بالکل، حالانکہ تو ہچ نہ کتا پدا بھی۔ کئے گوشی ما ہچ نہ کتا۔ چے کتا تو؟ ما اصلا مسئلہ شی رمضان چچو روچے گے؟ 30۔ صحیح ہے نا؟ بالکل۔ سہ عشرہ ہے نا رمضان؟ جی ہو، جی ہو۔ آخری عشرہ چی ہے گے؟ مغفرت ہے۔ مغفرت ہے گے۔ جی۔ مغفرت واسطے مردم چی کننتے؟ دعا کنا، یا تو اعتکاف روانندا، توبہ کنا۔ اعتکاف روانندا۔ جی ہو۔ ما شتو اعتکاف نشتوں۔ سر تو غلط کو نا۔ چی ہم غلط کو؟ تو غلط اے پیم کو، انی تو اعتکاف نندے، آنا گد کئے دنتے۔ بچار ہبرا اشکن۔ جی۔ سجے سال مردم کار و نہ کنا۔ اللہ رب العزت ای مبارک ماہ آرتا، ما شتو اعتکاف نشتوں۔ اعتکاف چہ ما مغربا در کایاں، ما چارا بے پورا مئے مسیت دیم رشے۔ ما سمجھے بھئی، ما خاندانی درزی آں، مردم منی استقبال اتکگا، مردم منا پل گلاب دینتے۔ واہ۔ اشانا ہما لٹ، ہما چے کتا اے بچار۔ اے کسگ مرچی اشانا ہمانا درتا، اے گدانا بچارش۔ تو یعنی کہ 20می روچگا شتگے اعتکافا نشتگے۔ جی ہو۔ تو پدا اتکگے عید شپا۔ ہو۔ گدانا کئے دوچی؟ ارے بابا، ما دوچانے، ما وعدہ کتانا بابا۔ یک روچے تو کہ تو چون دوچے شنا؟ اے تئی کار نے، منی کاری۔ منی سمجھ کار نہ کن اے۔ بچار، انیشی تو پروگرام کنگے؟ جی ہو۔ تو روچے چچو پروگرام کنے؟ ما روچے پنچ پروگرام بھی کنا، شش پروگرام بھی کنا۔ کت کنے نا؟ بالکل۔ گڑا منی کار ما گدانا دیا نا۔ بھائی، ما ترا بچار، انسان سجے سال کار کا۔ ریسٹ بیگ لوٹی۔ ٹھیک ہے، رمضان کدی کدی کہتے؟ رمضان یک ماہ۔ یک بارے کہے، اور جب سئیں عشرے تو نہ کمینے، گڑا تو کدی کمینے؟ ہاں، اے ابر، جی۔ صاحب، ما ترا گپے گوشاں، اے جی۔ مکافات عمل ہے بھائی۔ اے منی بددعا ہے، اشی قسم خدا ہے۔ تئی چی بددعا ہے؟ اشیا یک روچے منا پیش داشتا ہندوانی پاڑے گوشی ادا پات کنگی۔ اے ٹینٹ روچک داراں۔ اچھا۔ یقین کا ہے نا، منا چو جان، چو جان، کیا ہے؟ مگر سحور، سحور ہے۔ کہ سحور کیا ہے؟ ارے بجا مست بجا، اے منی بددعا ہے بھائی۔ نہ، ہندو کدی روچک دارا بھائی؟ ان آ روچک نہ داراں، بلے مئی فرض ہے کہ ما آئینی بھی اخلاقی۔ بلے مارا گلین تے بھائی۔ بچار ما چیا رہا تھا، اصلا آ بدلک صفائی کار مار کننتے، جی۔ کدی کدی لیٹ پات کائیں، یہ اسپٹر وغیرہ شانے انہیں بدتمیزی تو کو اشیا را دے تاکہ محلہ۔ ما کو چلے محلہ 4 بجے پات کرتی، جب تک آپ پات کائیں، ناشتہ ماشتہ کنا، صبح 7 بجے ڈیوٹی آ رسنتے۔ ما کجا غلطی کارے کتا سر؟ نہ، نہ، تو بالکل صحیح کہا۔ یک ڈیفنس سے گلی ہے، ما پات کتا سالا بھائی، سالا اسی برو، اولا مرو جن نے۔ تی پتہ جن نے؟ گلی تو کا جن نے؟ پتہ جن نے؟ اچھا، یہ تو کا عقل بیتے تو ہما ٹائم بزانتے کہ رمضان جن نے سے۔ تو چیا نشتے کے گڑا؟ یہ تو 27ویں شپا یک کیا منی کرا میسج اتکا، اسی تاندرا کا جن کا۔ اچھا، مانا یا خبر ہے بوگو، ما مزنیں مزنیں بلائیں بلائیں تترو دیستگاں۔ او۔ اے تئی گٹا اے کسانیں تترو چیا؟ بابا، تترو ءِ قصہ ءَ جست مکا، منی کرا باز دردناکیں قصہ ءِ۔ چیا، چے بیتا زانا؟ 8 سال جیلا بیتگوں ما۔ جیلا؟ او۔ تو چے کتا زانا؟ تو نیکی کار کنے؟ بیٹا، منی پتا نا اکرے بلائے گئے تترو ءِ گور بیتا، صحیح ہے؟ مزنیں؟ او۔ اچھا۔ یک لوگ ءِ کھڑکی ءَ پچ بیتا۔ منی پتا تترو زرتا میں کھڑکی ءِ دپا۔ بنا جنین دلپٹ بیتا، وپات بیتا۔ جنین شو۔ وپات، منا چے خبر دومی شپا منا پتا راجا۔ صحیح۔ آئیا منا گئے بھائی، یہ چیئے وجہ دل ترک بیتا جنین۔ قتل کے کیس۔ قتل کے او کیس۔ قتل کا کیس بھائی، وہ جیلا رائے داتا۔ سزائے موت گوشی، ارے بابا، تترو ہے ترا سزائے موت۔ گڑا یہ پوسٹ مارٹم وغیرہ نہ کتے کہ؟ پوسٹ مارٹم کتے نا۔ ہاں۔ ارے خبر پڑے کہ دلے مریض بیتا بھائی، شرے ما جان چٹے، ورنہ نیم گھنٹے چہ رند رپورٹ بیتکے نا، ما تو پکا من لٹکائینت گئے۔ بالکل، بالکل، ما وتی گلے چاروکاں نا بھی ہمیں گوشاں کہ گلے چاروکاں یکے بھی پولوشن یعنی کہ آلودگی، آواز آلودگی بھی بی، ریک گوات آلودگی بھی بی، مثال ہے کہ وتی لوگ کش گوراں بھی ٹیپ ءِ آواز ءَ کمو کم بکنے تاکہ مہلوک ڈسٹرب مہ بیاں۔ گانا بجانا وتی لوگ ءِ حد تک بہ بی، آئی ءَ شما ڈنا کنے تاں ءَ باز ڈسٹرب بیاں۔ ہمے جاہ اے جو استے نا تترو، کسانیں تترو پدا شما کھڑکی ءِ توکا مان کتا۔ بھائی، ایشی آواز دیر دیر تک روشی جا۔ اے منا انچو لگی شالیمار پیدا کی۔ نا، نا بھائی، مردم تو ٹینٹ پاد کائے گیا۔ اچھا، اچھا۔ اچھا، واجہ ترا چی ما جستوں کہ تو کجام کجام فنکارانی گد تیار کتگاں؟ کجا فنکارانے من ابرینتگا، اے جست بکن۔ مطلب پتہ بی؟ تو باہوبلی فلم چارتا؟ باہوبلی فلم آوا انٹرنیشنل فلم ہے۔ فلم ہے نا؟ جی ہاں۔ آئیے تو ہمچو جو فنکار اشن درستانے ڈریس ما تیار کتا۔ انارکلی تو کبھی ڈریس تو تیار کتا؟ ما انارکلی نام گے؟ انا۔ دیوداس تے بھی جستی کا، دیوداس۔ یک منٹ، تمیز سرا برکا شامات الٹا۔ ارے مجنی، مجنی۔ اچھا، نصرت فتح علی خان تو دیتا بوتا؟ بالکل، بالکل، ماشاءاللہ، میں لے ڈریس کیا بنینتگا؟ کیا بنینتگا؟ ارے مرتا بھائی۔ انی مرتا۔ مرتا انی نا۔ ساری۔ اچھا، تو منا بگو، جی۔ عالم چنا صاحب۔ عالم چنا تو بنائینتی نہ کنے، ماشاءاللہ، یہ ہائٹ ارے گڑا بھائی جان، چچو مزدور ما لوٹائینتا۔ نہ تو مزدور لوٹائینتا، سیمنٹ بلاک جتا ہوتا۔ ہمیں تو تی سمجھا نہیں آئے گئے نا۔ گڑا؟ ارے بابا، مزدورانا کار کتا۔ چیئے سرا کار کتا؟ شے شلوارے سرا، شے پشکے سرا، تقریباً 28 روچ لگتا کلی عالم چنا یک ڈریس تیار کنگا۔ یک ڈریس تیار جی۔ کنگا؟ امیتابھ بچن ہے تو چارتا، گود چارتا کا؟ بالکل، بالکل۔ ہاں؟ شرابی فلم ہے ڈریس ہے ابروما۔ واہ۔ کئے بنینتگا؟ کئے بنینتا؟ تی براتا۔ سر، بابا، اے دروغ بندی۔ انی ما تئی کرا جست کناں، کدی تو انڈیا تو ترو جتگے؟ بابا، ما ترا انڈیا نا، ما حقیقت واقعہ گوشا بھائی۔ جی، جی۔ مزنے مزنے مردم ما پاد کتگاں وابا چے۔ اچھا۔ شاہ رخ خان۔ صحیح۔ ارباز خان۔ صحیح۔ سلمان خان۔ صحیح۔ شتروگھن سنہا خان۔ تو ادا وتی گلیا تو ترو جنگے، اشارہ چو پاد ارے بھائی۔ اے دروغ بندے۔ اے بابا، اسکول بھائی۔ ہاں۔ من لوگا ٹیلی ویژن چارا تو نشتا۔ اچھا۔ ریموٹ سرا پاد کتگا بھائی، پاد ہے، گرو ہے۔ یار، تو بھی واجہ کچو ہے، ٹکا بھائی، کچو ہے۔ ما سمجھے، بلکہ تو سچی ہے نا پاد کتا۔ ارے بھائی، مکھنی۔ پیٹ مزنے فٹ بالر ہے۔ مزنی، مزنی۔ مزنے فٹ بالر ہے، بیچا منی پیٹ۔ کہے؟ 12 گول ہی رٹا بھائی۔ 12 تئی گول پتا عیدے روچا بھی گول دا۔ تو بل خدایا منے، عیدے روچا مرچی وشی وشی گپ بکنے، عیدے روچیں۔ جی ہو۔ ما و ہمائے وشی ابرو، ما ترا گوشگو نا، ما ترا چہ چچکی ہوتی مثال دات۔ جی، جی۔ انی گوادر جو میلہ بوتا۔ ہاں، گوادر یت۔ یت نا گوادر۔ گوادر میلہ جو اسی ڈاکٹر یونس درو ڈریس من بنینتگا۔ ماشاءاللہ۔ دیکھیے۔ ہاں؟ ارے بابا، اسے قصہ کا 100 روپے ہے، یہ باہوبلی ایک ڈریس بنی نہیں ہے۔ گڑا تو وتی ڈریس چیئے نہ بنائینتا؟ ما احتجاجاً تو منا توار کتگا، ہمے واسطہ ما اے پش گورا کو۔ ما گو بچار یک عظیم درزی، یک چمے کی چی مسئلہ ہے؟ اے چما مشتے لگتا۔ ضائع تو نہ بیتا؟ شر چم ضائع نہ بوتا، اگر چم ضائع بوتے گڑا۔ ہاں؟ صحیح۔ انی کترینہ کیف ہے، نوکی فلمے پیدا کے۔ کجام فلم؟ نام منا خبر نہیں، بلے نوکی فلمے۔ اچھا۔ نام خبر نہیں۔ آئی ڈریس کیا بنینتگا؟ نہ، نہ، ما تی انہاں گپو، کیا بنینتگا؟ کیا بنینتا؟ KGF 2 چارتگے؟ جی ہو۔ یہ جو سنجے دت ہے پورا ڈریس ہے۔ جی ہو، جی۔ کیا بنینتا؟ تو بنینتا۔ بالکل۔ ارے دروغ بندی، اشیا جاوید باکسر اچھی منا یقین کا۔ انی باندا تو گوشے راکسی سینما پردہ ما بنینتا، کیپری سینما پردہ بھی ما تیار کوتا۔ یار بلے ترا سلام ہے۔ اے ہبر ترا کیا گوشتا؟ ما وانگا گوشگی تو کوئی ہبرانا۔ انی بہرحال یقین کا تو یکی بھی راستے ہبر گوشگ کوشش کتا بلے نہ گوشتا۔ ٹھیک ہے نا؟ گلے چاروکاں باز مئی وشے عید مراگشیں۔ ما ادا روگے کسانے بریک نیمگا۔ بلے شمارا عید بھی مبارک باد، سیوئی مبارک باد، شیرمال مبارک باد، تافتان مبارک باد۔ اشی دروگانا یقین کن منی گوش کر کتگاں۔ ادا ما زیرگیں یک گونڈے بریکے۔ گلے چاروکاں، اوشتا چہ پد پدا ما کائیں، مئی دوئیں مہمان باز خطرناک ہیں، یکے تو ٹیلر ماسٹر اور دومی جیسے نا تترو والا۔ اور باقی مئی ٹیلر ماسٹر تو انچے انچے گپ کتگ نی، ما شمارا چے بگوشاں۔ بیا پدا اشانی گونا گپ و تران کنیں۔ جی۔ وہ تو خطرناک کیا وہ؟ نہ، خطرناک ہے مطلب ہمیشہ کہ بچار تئی گونا چونے چونے خطرناک واقعہ بیتگا۔ نہ، واقعہ نہیں، تو یہ منی، یعنی منا باید آسکر ایوارڈ بھی ملی۔ ایشی ءِ سرا آسکر ایوارڈ؟ جی ہاں، ملی۔ نہ، مطلب چون آسکر ایوارڈ مطلب ملی؟ تو یک مردمے بگو، یہ باہوبلی ءِ سٹ چچے سال لگتا؟ 4 سال۔ صحیح۔ صحیح۔ آئی یک یک فنکار ہے، ما ڈریس تیار کتگا۔ تو؟ منا چچے سال لگتا؟ واقعی۔ صحیح نا؟ منا آسکر ایوارڈ، آ فلم ءَ وہ چچے ایوارڈ ملتا؟ ما انشاءاللہ تعالی کوشش کنا کہ اللہ بکنتے تئی گینیز بک آف ورلڈ ءِ توکا بھی نام بے۔ بے۔ آسکر ایوارڈ ترا بہ ملی۔ بے۔ بھائی، ایشیا آسکر ایوارڈ ملی، ایشیا ما بک ءِ توکا نام کہتے، گڑا مئے بھی نام بیا یار۔ اچھا، تو منا اے بگو کہ ما ہمے اشکتا کہ شمی حد بندی بی۔ ہو۔ اگا کس دگہ تترو والا تئی گلی توکا بے، گڑا چے بی؟ بتا یک پیرے یار۔ اچھا۔ بتا رمضان ءَ سی پیسرا مئے میٹنگ بی باقاعدہ، اجلاس بی، اجلاس۔ ماشاءاللہ۔ 20 گلی منی کرا، اچھا۔ 20 گلی منی پتے کرا، صحیح۔ 20 گلی دگری کرا، شریف ءِ کرا، خدا بخش ءِ کرا، رسول بخش ءِ کرا، لال محمد ءِ کرا، درستانی کرا، 20، 20 گلی سمجھو باہر بیا، صحیح ہے؟ صحیح۔ یک روچے بھائی ما پہلا گلی ءَ پتر گیا، مطلب ڈول والے اتکا، ابھی ڈول ءِ سرا پاد کر گئے۔ ارے بھائی دیساں دا راجا میرے ڈم، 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 ڈم۔ ارے جی، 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 میرے۔ مگو ہاں بھائی، کیا ہے؟ بھائی، یہ کرو ہے چکے پاڑے ہی۔ سیری ٹیما ڈول گانا بجانا ڈول یار، مطلب یہ تو انٹرٹین کرنے منی گوشتی گلشن کو انٹرٹین۔ یہ کرنے گیا بھائی، مگو بھائی، یہ رمضان ہے، نکلو یہاں سے۔ تو گلیں داؤ۔ گلی ہے بھائی۔ اچھا۔ گلیں تما۔ اچھا، واجہ ترا چہ ما جست کناں کہ فرض بکن، کدی انچو بیتا کہ تو وتی چکانی گد تیار نہ کتا، گڑا تئی لوگی ءَ تئی گونا چے کتا؟ نہ، تو منا بگو، اے تو منا بے عزت کنگا توار کتا؟ سر، منی گوشگ ءِ مطلب ایشی کہ جب مہلوک تئی گونا چے حال کناں، تو ما گو چاراں تئی گونا لوگ والا چکا انصاف کناں۔ بچار مسئلہ چی ترا خبر، یک دگہ ترا خبر گوشاں۔ جی، جی۔ اے منی خیالا اے سوال ترا اشی ءَ لکھائینتا، اے سیاسی سوالے ہو۔ نہ، نہ، اے جبکہ پروگرام سیاسی نہ۔ بچا من زاناں، بچا مسئلہ چی نا؟ جی، جی۔ نوں منی سسرال ءَ چہ منا جو اسے ماہے 50,000 ملتے۔ واہ۔ صحیح نا، منی، یعنی منی سسرال سیٹھ ہے نا۔ ماشاءاللہ۔ منی سسر 600، 700 دکان ہے، اودا چہ کرایہ کا، اودا جنک کا، یعنی یک دکانی کرایہ ڈنتے، یعنی 50,000 روپیہ منا ملتے۔ بالکل۔ نوں ظاہر ہے کہ کسے سسرال کمائی وارتے، گڑا کمو سسرال ڈیما کمو جال بیتے۔ بالکل۔ یہ سمجھے گا نا تو ہبرا نا؟ تو ہمے پیم یک بری من گڑا انچیں اتفاقے بوتگا، چکانے گوٹ پش کپتگا تا۔ بس ہمے تو بسم کہ من لٹ ورگا چہ بچے تو۔ یعنی کہ لوگا بھی تئی سر حملہ بیتگا؟ بیتا، اے اور اے سوال مٹ رہا اسے سیاسی، اے سوال ترا ایشی لکھائینتا۔ بھائی، ما ترا خبرے بگوشاں، بھائی جان، اے گوشی منی ہما چیزے سسرال پیسہ والے صحیح ہے؟ جی ہاں۔ گڑا تو چیا چو پرست پروش ہے بھائی؟ اے برو نا، گڑا کاروبار بکن۔ آئی ءَ ساری ءَ گو کہ بچار ما مالوکانی گد تیار نہ کتاں تو آئی وجہ چہ منی گونا اے مسئلہ بیتگ۔ آئی ءَ تو کلیئر کو نا۔ اے پروڈ ہے۔ بلے انگا ایشی خبر نہیں۔ ایشا گندا کہ بھائی ایشی بس کسانی دکانے دا۔ صحیح۔ الحمدللہ۔ مسقط بگو، کویت بگو، کینیڈا بگو، امریکہ، مطلب انی امریکہ حنیف راجہ فون نمبر ءَ دیاں، فون کائیا۔ حنیف راجہ۔ جی بھائی جان، اودا منی برانچز ہاں۔ ماشاءاللہ۔ گوادر، پسنی۔ امریکہ یا گوادر، پسنی؟ اے بلوچستان ہے۔ اچھا۔ تربت۔ تربت۔ پنجگور۔ پنجگور۔ مند۔ مند۔ گشکور۔ ماشاءاللہ۔ آواران۔ زبردست۔ حب چوکی۔ ادا منی برانچز ہاں۔ بابا، دکانانی۔ گوادر بلے، جی، جی۔ گوادر بلے۔ گوادر ساری نام زرتی۔ پہلا نام ہی گوادر کا ہے۔ چیا کہ گوادر دنیا نظر ہے۔ ابا میں سوانا ملک۔ اچھا، شمئی بھائی، ادھر گوادر آ رہو ضرور۔ اے نا، شمئی ما تئی نیمگا کایاں۔ ہو۔ منا اے بگو کہ شما صرف ہمدا تک محدود ہے یا دگہ ملکانا بھی شمئی اے پیمیں کار بھی؟ بھائی، دگہ ملکانا وپساں انا بھائی جان، ما شمارا گوشگے انگاٹے بھائی جان، درزی بھائی، وپساں انا آ گئے ہیں، اچھا۔ ضرورت ہی چیئے پاد کنگے۔ درزی بھائی چیا گو؟ درزی بھائی، بھائی۔ سوال ترا کیا جس کتا؟ نہ، نہ، بھائی، نہ، مارا ایک قیمتی ہے بھائی صاحب، جنگ مکنے، جنگ مکنے۔ بھائی، سوال تو جس کو ترا جواب بتا نا۔ ارے بھائی، تو درزی بھائی۔ آج تک وادی ننداری تا میں کرے۔ نہ، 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 بچا، اچھا، یک دگہ بھی گپے۔ جی۔ اکثر ترا گوشے ماسٹر۔ جی، جی۔ تو ٹیوشن ماسٹر ہے، کوچنگ ماسٹر ہے، اسکول ماسٹر ہے، چیئے ماسٹر ہے؟ ما بایولوجی ماسٹر۔ تو ہمائے من نندارینتا درزی بارے جسے۔ بچے درزی مردم گوشے ماسٹر۔ بچے منی بچے زنا منی ماسٹر۔ ورش کن۔ جی، بچے جی۔ تو پڑھے لکھے مردم ترا کئے نندارینتا؟ منا ظاہر ہے منی ڈائریکٹر نندارینتا۔ ٹھیک ہے، ترا ڈائریکٹر۔ بچے تو کمو سینس سے گپ پہ، ٹھیک ہے؟ آ جو اسکول وانینی آئی اسے ٹیچر۔ ٹیچر۔ ٹھیک ہے۔ آ جو موٹر سائیکل، کار گاڑی بنینے آئی اسے مستری۔ مستری، میکینک۔ ٹھیک ہے نا۔ آ جو گد دوچتے آئی اسے ماسٹر۔ واہ، بہترین۔ بچا سمجھے گے گپے نا۔ زبردست۔ نو منی کہنا آ جاگہ من بیگ لوٹی، ترا ادا بیگ لوٹی۔ نہ، نہ، بالکل صحیح۔ گلے چاروکاں، اے گپ جو اشیا کو، ماسٹر اگر ما یک کموکے مفہوم نیمگا برویں، تو ماسٹر ہمائی ءَ گوشاں ہما کار ءِ توکا ماہر بی۔ جیسا مثال ہے، یک میکینک ہیں، آئی ءَ میکینک گوشاں، لیکن چیشاں یار، یہ میکینک ماسٹر ہے، اپنے کام میں پرفیکٹ ہے۔ تو سر، تو ماسٹر دگہ نیمگا بو۔ میر صاحب۔ ما یقین کنے۔ جی۔ یقین کنے۔ جی، جی۔ شاک مچھی تو دیتا؟ بالکل دیتا۔ آئیے بھی گد تو بنینتا۔ بھائی۔ یک منٹ نا، ما برو نا۔ ارے، کجا شاک مچھی ہے کا مارا تو چی کنگے میں برو۔ شاک مچھی ہے۔ ما ہمیں تو گوادرا چے جیونی آ رو گیا تو۔ شاک مچھی ہے ترا دی۔ تو اشکن نا بابا۔ اچھا۔ ما گوادرا چے جیونی آ رو گیا تو۔ بسا سوارا بھائی، شاک مچھی۔ ما لانچے ابرو، ای چی؟ ما گوشاں، منا اچ مگو، اچ ارے، ما دروگ اشکت نہ کنے بھائی۔ بچار۔ اچھا۔ اچھا، نوں ما سفر کنگے۔ ما چارا چو مچھی میں لانچے دیما چو چو برز رو نا۔ چو لرزگے۔ ارے، ما گوشے سرد کنگے بھائی۔ واہ۔ تو یقین کنے من ٹوال گونا۔ انچو ما جم جا شاکے سرا، ما میں ٹوال یا بڈا دات، ما اتکو، پدا ما چارا نارمل بوت۔ چہ چچکے بلائے ثواب کار ہے۔ تو بلا بگو۔ ما چے بگوشانی؟ یا لرزگ ء آئی۔ سردی ء چہ لرزگ ء۔ منی حق نہیں، منی فرض نہیں۔ تو وتی ٹوال کشے، دریائے توکا تو جمپ جا۔ شاک ماو، پر دات۔ بھائی، ما میر صاحب، ما ترا گپے گوشاں۔ جی، جی، جی۔ یک روچے بچے دکانے کرا چے روگے تو ما ترا رش ہے، سک خراب۔ اچھا۔ خراب لٹو ورگے۔ چیا؟ ما جست کو، ما گو بھئی، یہ ماسٹر، یہ اب چیشا ما درسی چیا لٹ ورگے؟ شیشہ چونے سینے کتا۔ چونے؟ یک مردمی یاد آتا، چکی ہما 5 سالے چکے سائز داتگی، صحیح ہے، دوچگے واسطہ۔ صحیح۔ داتا مزنی سائز ہے۔ گوشی بھئی تو 3 سالا چی رند اتکگے، پشک مزن بیتا، اڑے تو شی پروڈے مردم۔ نہ، اے تو ابر واقعی است لاتے شمی بھی۔ اچھا، ما اے بھی نوٹ کتا کہ گد برزا چے دگے رنگی، کسگ آئی دگے رنگی۔ دگے رنگی ہے۔ اے چے؟ ہاں، اے شوالا، اے تو بہترین گپ کو۔ اے مسئلہ چی؟ ما انتظار بوتو کو تو منا اے سوال جست بکن۔ اچھا۔ بچا مسئلہ ایشی، یک مردمی یعنی یک مثال ہے۔ اے منوس ہے۔ منوس نہ، نہ بھائی۔ نام کو، نام کو۔ ہاں؟ پیر بس فکرمند، ما باز فکرمند۔ اچھا، چلو، تو ما زانا تو فراڈی چی فکرمند۔ فکرمند ما۔ جی۔ بچار، ایشی نو لوٹتے 6.5 وال۔ 6.5 وال۔ ٹھیک ہے، اے کاری 6 وال۔ 6 وال، نیم وال شو۔ نیم وال کم ہے۔ نو تو منا بگو کسہ گور نپگا ما چے بکنا؟ انی پورا وکنگی۔ ما شا گوشا بچار، تی گد کم ہے، گوشی بس گد ہمیشی۔ دگہ ادا نیست، تان نہ بوتا، بس ہمے گدا۔ نو گڑا مارا مجبوراً ہمائی ہم شکلے گدے بی بی، گڑا ما کسگان جنے اور بازین مردمان اچو اچو، یعنی اچو اچو نپگ جو ایسے، جی۔ من گد دگہ چاڑے نے۔ ما مجبور ہے بچے بکنے۔ زبردست۔ اے تو شمی ماشاءاللہ نیکی ہے۔ ما نیکی ہے، ما بالکل، بالکل۔ یقین کرے دگرے گدا جنے ایشانے گدانے سرا۔ نہ، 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 ما کوئی خرابی کاری نہ کنے سر۔ اچھا۔ الٹا تو مارا اپریشیٹ بکنے، تو مئے حوصلہ افزائی ءَ بکنے، تو مارا مزید دل بڈی بدیے۔ صحیح۔ تو مزید تو مئے دل ءَ پروشگ ءَ۔ اے نہ، اے دل بڈی بدے لٹے ورگے بھائی۔ نہ، تو منا اے بگو یک روچے تئی میتگ ءَ چہ من گوزگ ءَ بیتگاں۔ او۔ ڈی گولی لیب ءَ بچک ترا چی جنگ ءَ بیتگاں؟ بابا، منا جنگ ءَ ہمے وجہ بیتگا، اسی تترو آواز تو گڑی گڑی چیا سو رنگا نے تو چیا تترو جنگ ءَ؟ اے ہبر نہ نا۔ ہاں۔ من ترا گوشاں۔ نو چینو؟ جیسا پول ہے نا، ایشی گولے دے منی، بولے ایر کنا شٹی جنن تے۔ آؤ۔ انگا شٹی نہیں جائیے۔ بجا کم شٹی ہے بجا؟ ہاں، اے وجہ سے لٹوار۔ بچار، بچار تترو آواز دگری، سٹی آواز دگری۔ ہاں۔ اچھا، ما فکرمند ہاں سائیں، فکرمند ہاں، ما باز ارے فکرمند۔ فٹبال ہے، میچ ہے گونا، تئی فکرمندی چیے؟ بلے آئینا جو منا معاملہ گو، ما شتو آئینی کرا جوست کو تو، ما گو یار یہ معاملہ چیے؟ آ تو بس نیکی کار کا، شما چی آئیے جتا؟ گوشی یار تو مارا بگو، 10:30 بجا مئی میچ اسٹارٹ بیتا، یہ شپا مالوکانا پاد کنگا اتکا۔ شپے 2 بجا نہیں، سہور نہیں؟ 10:30 بجا شپے تو تترو جنگا۔ آ تو یک دو پیرے انچو بیتا یار، یہ شرارت لو چکانی بیتا، گڑیالے میں بند کتا یار بھائی۔ یک پیرے منی سیل بند بیتا، کن ختم بیتا۔ اچھا۔ گڑیال استاد بیتا 10 بجے سرا، ماشتا 2 بجے یار۔ یعنی ترا ٹیم خبر نہ بیتا۔ آؤ، یک پیرے الٹا کانی گڑیال دستا بیتا۔ خدا قسم منو نا۔ ما وتی ترا گوشاں۔ بالکل۔ تو یقین کنے، بلے لین رواں۔ لین رواں، چہ ترا بانگے بھی آواز نہ، ترا ٹائم بھی خبر نہ۔ بالکل۔ ما آسمان اسٹار چاراں۔ گڑا شما کوانے مردم ما ٹائمنگ ءَ گوشاں۔ بالکل، بالکل۔ کہ اچو بجے۔ اور تو بے عقل۔ ہنی تے کبڈی۔ ہاں؟ ہنی تے کبڈی۔ ہنی؟ او۔ بچار گڑیا۔ بگوشی ٹیم بگوشی۔ بگو۔ 7 بجے۔ ارے دروگ مبند، 7 ءَ 10 کمے یار۔ 7 ءَ 10 کم۔ قریب قریب رسد نا۔ یا بالکل، بالکل، بچار۔ پدا بھی ترا گتی۔ رسگ، رسگ۔ بچار مدرسہ اللہ جواب دے کپی بھائی۔ اللہ ما جواب دیا، الحمدللہ۔ اچھا، ما یک دگی گپے ترا جی جست کنا، تو مالوکانا سورے ٹیم پاد کنے۔ او۔ تو وت چے روچگ نہ دارے؟ ارے بھائی، ما ترا خبرے بگوشاں نا۔ جی، جی۔ میدہ صحیح نہیں منی جیکو۔ اچھا، وتی ٹیم میدہ صحیح نہیں؟ میدہ صحیح نہیں منی، ما ٹیسٹ کتا بابا، میدہ جواب داتا، گوشی بابا، ہچ مان مکا میدہ توکا۔ ایشی ءَ تو پورا میتگا چک چک کے لطیفہ شے دپیں۔ جی۔ ہاں، ایشی ءَ جست کنا تو واجہ روچگ نہ دارے۔ یار منی میدہ پرابلم ہے۔ منا ڈاکٹر ءَ منع کتا۔ پدا جست کنا تی گڑا دبوج۔ اڑے نا، ما مسلمان ہیں نا، ما دبوج مکنا۔ اچھا، دبوج تو ٹیٹ ورے۔ بھئی، میدہ صحیح نہیں، ما چے بکناں؟ من تو یہ بگو، ما چون روچگ بداراں؟ گڑا تو دبوج چے ٹیٹ ورے؟ ارے بھئی، ہما ٹائم شدگری یار، روچگ والانی دیما کئی چیز تا، چونے چونے چیز، یقین کا، رمضان چونے ماہ ماشاءاللہ، چونے چونے چیز سے دیما کائیں تے۔ اچھا، بلے ایک دگہ بھی گپے ہستے، تئی نیمگا چہ کمو شکایت میتگ والا نہ داتا۔ گوشی تئی دکان مطلب ہما ٹائم تئی کاریگر کار ہیں، پدا ٹیپ بھی چالو ہیں۔ ایک گانے نہیں آوا، ڈنا پیدا کا یہ۔ بچار، اے یک خبرے منی یاد کا۔ جی، جی۔ تو کدی کراچی چہ گوادر شتگ ئے؟ یک دو رندے شتگ ما۔ بس ءِ توکا ٹیپ چالو ہے نا؟ ٹیپ بالکل چالو ہے۔ اے بزی ءِ چڑھائی چونے نے، ایڈا باید مردم استغفار بوانا، اللہ اللہ بوانا تے۔ صحیح۔ ہاں، بلے ٹیپ چالو ہے۔ اور ہمیں ٹیما گاڑی کلٹی بھی گوڑا۔ درو شتاں۔ اودا تی چم بند آں۔ نہ، ادا ما، گڑا ماٹر، بلے ماٹر۔ سوال ہے تی کرا ما نہ، جست ماٹر ہمیں گوشا نا، بچے۔ جی۔ اے کار آسانی کار نہیں۔ صحیح۔ اے کار اچو جہازے چلینگ مشکل نہیں۔ ہاں، ہاں، ہاں۔ اچو ٹرین مشکل نہیں چلینگ۔ واہ۔ اچو زمین نا لنگار کنگ نہیں، گوکے گونا، اچو محنت نہیں۔ اچو کہ گڈے دوچگ محنت ہے۔ ہاں، سک دوچے، سک منی بلوک بھی دوچے، ہوشیار ہے بھائی۔ منی بلوک کئی گد دوت کا ہی ہے۔ تئی بلوک ما کسیانا بکنا چا، تی بلوک پیرے ماٹے، ہاں منی ماٹے، ما یہ برائی نہ کنا۔ صحیح۔ آئے دن جنین کائیں لوگ دے مشہور کنا۔ اچھا، تو یک شکایتے کنگا بیتگے، تو گو یار تو شر کو اے درزی لوٹائیں، تو گو یک روچے تئی چکے شلوار اشیا مزن کتا۔ او۔ تئی شلوار تی چکے ماپا بنائینتا۔ اے چی قصہ ہے؟ بھائی، ما ترا خبرے بگوشاں نا، ایشانا کارے کنگ نہ، جلدی جلدی ہے توکا، کئی شروالا کیا دیاں، کئی شروالا کیا دیاں۔ گوشی مکس بیتا، ما چے بکنے بھائی، منا تو یہ بگو۔ ما اے نہ گوشت، چہ منی ابرش کن۔ اشیا گڈ آرت نا، منا گوشی یار، منی چکے گڈاں چے منی شلوارے بنائیں۔ اور منی پشکا چے منی چکے شلوارے بنائیں۔ بالکل۔ ما ہمے کار کو۔ اچھا، اشی ہما ٹائم سمجھو، ما چٹا پٹی کنانی ہاں جی، ما چٹا پٹی ہوں۔ Contrast, contrast. Contrast. Excuse me, excuse me. انی ما چٹا پٹوں۔ چٹا پٹی؟ صحیح نا؟ نو ہمے پیم اشی کو۔ نو اچھا، جو گڈ تیار بوتا، آ جو کنٹراسٹ بننا چاہیے، دوست نہ بوت۔ اشا منی سرا کلیم کو۔ واہ۔ بھائی بچار، جبکہ منی کرا پرچی ہستاں، پروف ہستاں۔ ما بغیر پروف گپ نہ کناں، آئی کو باقاعدہ من لکھتا۔ صحیح۔ اے مطلب اشی گڈا چے، اشی چکے شلوار بنی، چکے گڈا چے پٹے شلوار بنی، تے لکھتا ما۔ صحیح۔ ما بچار بانڈا اگر اللہ مکا ایف I R بکاٹی، ما کوٹا برو، ما منی کرا چے ثبوت ہے؟ بالکل۔ آ جو پرچی ہستے، آ ثبوت ہے، منی پروف۔ این ٹیما رواں اعتکافا نندے دا شما لج کرے یار۔ تو تری بھی مردمانی ایڈا خراب کرے۔ ارے منی اور اللہ معاملہ ہے نا، تو کائے بچے خبر اچھا، فکر مند صاحب، نہ، فکر مند ہے تو جی خبر کرے گا، سر۔ سر، بیچارہ ابھی ایسے سوال کرے گا، یہ کوئی طریقہ ہے؟ یہ اصلی ہے۔ ما تئی فیور آ براں۔ تئی فیور ءَ اے ہبراں تو گوشے اے نیکی ءِ کارے۔ نیکی ءِ ما کنگ ءَ اوں۔ او۔ گڑا تو عید ءِ روچا روے پیسہ نی واسطہ اوشتے۔ بھائی لاپے بھی، لاپ بھی لوٹی بھائی۔ فقیراں، اڑے بابا فقیراں۔ میں تو نہیں۔ بلے ہمائنا 10 روپیہ داتا تو 10 روپیہ پدا ہی نہیں دیما جاتا۔ کم سے کم 100 روپیہ بھی، 200 بھی یار، میں بھی چکا بھائی۔ بھائی جان، اے گوشاں 300 روپیہ لوگے مارا بدا۔ 300 روپیہ؟ ہاں، ما جس 200 کتا، 200۔ ایکسکیوز می، ایکسکیوز می۔ ما جس کو جنینی ہاں۔ ما کو ماسی، چے مسئلہ تو سے چیا جتا جاڑو ہے۔ بکارے جاڑو ہی جتا گئے۔ اچھا۔ گوشی گوشتی کہ 10 روپیہ روٹی بڑے۔ 30 روچگاں 300 روپیہ بڑی ہے۔ بھائی، آئی اڑی کتا بیٹا، ما گو ٹک ٹک ما کو۔ ما گو شمارا ما پاٹ کتا۔ گوشی تو دروگ بندگا ہے۔ ما وتی نماسگ نندانتا مشتا 2 بج تک پپ جی لیب کا، پپ جی چی ہے؟ پب جی، پب جی۔ او پب جی لیب کا مارا پدا پات کا، مارا کسیا پات نہ کتا۔ چوشی آروپ جنے محنت مہگا بھائی۔ یعنی کہ تو ہمیں گوشے کہ ما اے محنت کنگیا، منا ایشی صلہ بملی۔ صلہ بملی، میں بھی لوگا جے کو چکو ہے، لاپی یار۔ یہ قربانی مہگے۔ قربانی ما 4 بجے دکان بند کنے۔ ماشاءاللہ۔ ما لوگ سحور کنے، صحیح، پدا فجر نماز آوانے، واپسیں۔ صحیح۔ پدا 8 بجے دکان پچ کنے۔ سجے روز، سجے شپ اے قوم ء ما خدمت ء کنیں۔ مگا بگو۔ اچھا، ما عظیم مردمے، ما عظیم ہیں، ایشاں عظیم ہیں۔ پیسہ مزیر ہے، شما بھی عظیم بلوچ بیتا۔ نہ، عظیم بلوچ نہ، عظیم یعنی کہ بلند۔ بلند، ہم بلند۔ مردین، بلند۔ اچھا، انیگا اے ماہ رمضان ءَ تئی کرا چکا کاریگر بیتگا؟ 12۔ 12 بیتگا، پدا بھی تو لٹ وارتا؟ اچھا، مسئلہ ایسے، مین چیز کٹنگ نہ بوتگا۔ اچھا۔ آ جو 10 روچ بوتا، 10 روچ کاریگر نشتہ بوتگا، انچو بس۔ بلے وتی دیہاڑی و زیرگا بیتگا نا؟ اے نہ، نہ، بچہ، چش نہیں نا۔ ما اصل نیمگی کنے، نیمگی سمجھے؟ نیمگی؟ ہاں۔ اچھا۔ جیسے 700 روپے جوڑے۔ ما یقین کنے دنیا توکا تو کجائی ملکا برو۔ صحیح۔ ورلڈ توکا برو۔ صحیح۔ سجیاں چہ کم پیسہ منظور ہاں۔ ما گوشاں غریبا چہ غریب، سیٹھا چہ سیٹھ، درو عید بکننتے۔ بلے انی اے چکر شما ظلم بھی تو نہ، نہ، کتا۔ 700 روپے سر۔ مالو گوشگا بیتگا گوشی 1100 روپیہ، 1200 بھی گتا، 1500 بھی گتگے۔ ما انا، ما انا۔ اچھا، تو نہ گتا؟ تو یقین کنے موتی دکان نے چپلانی ٹی اے جتا۔ چپلانی ٹی اے جتا؟ ہمیں واسطہ جتا کہ غریب بھی چپل پاڈا بکنا۔ واہ۔ چچو کے چپل بوتگا؟ 180، 260۔ بلے انی گاوا اے لیاری گوشی یک دمکا عام چمپل 3500۔ 3500، 3000۔ سر، انگا عام نیتکا، امبڑی اتکا، امبڑی۔ انگا عام نیتکا۔ کامن، چمپل، کامن۔ چمپل بھائی، چمپل گوشگے؟ ہاں، عام گوشگے، عام۔ نوکے نوکے چمپل اتکا، صحیح انگا گوشگے۔ سندڑی، لنگڑا، دسیری، ایشانے صرف امبڑی اتکگاں۔ ما عام اردو توکا گوشگا ہوں، اردو توکا۔ وتی چینل بلوچی ہے تو بلوچی ہے گنا گپ بھائی، میر صاحب، تو منی گنا گپ بھائی جان۔ یار، ایکسکیوز می یار۔ بابا، نقلی ہیں، سک لگی۔ ہاں، گڑا منی بتا۔ براشکا۔ للک جو است نا شتری۔ ہاں، گڑا انچو بگو نا۔ للک شتر۔ میر صاحب۔ بچار ما وتی دود و ربیدگا، ما وتی دود و ربیدگا، ما گار مکنے نا۔ بالکل، بالکل۔ ما باید ما گوشی ما بلوچی۔ ما بلوچی بوانیں، ما بلوچی بسکیں، بلوچی مئے شادیں زبان ایں۔ گڑا تو ہما ٹیما ترا مردم جنگا اتاں تو گڑا ہمونچو بگشتے نا تو بلوچ، ما بلوچ چیا کنے۔ اچھا، ما درو دوست۔ ما اشکتا تئی آواز باز وشے، مارا ایک سوتے تو سنائے۔ ما اکثر جو است نا گلیانی توکا تئی سوت نوٹ کتا۔ تو منی تعریف کو نہیں بھائی۔ نا، اے تو اے انسان ہے، ارے۔ حرکت مجھے تو پرمائش انسان ہے، انہیں کنگے۔ تاثرات ارے ڈر کا ہے۔ بھائی، ما یوٹیوب پر چاری بھائی، کمار سانو بی بی چاہے، ہما کشور کمار بیتا پیسرا، رفیع بیتا، اشکون منی ہبرا پورا بیتا۔ تو ما بھی ما احتجاج کنی تو مارا ہبرا نہیں لے۔ مارا ہبرا نہیں لے۔ رفیع، کجا کشور، کجا کمار سانو، کجا ما آیا نہیں گنا ما نہ۔ بگش، بگش تو وتی گپا پورا۔ بھائی، ہبرا اشکون یار، میں غلط ہے بھائی۔ بگش، بگش۔ ہبرا نہیں لینا، من زی شپا تو منا فون کو یقین کر، شپ منا واب نہیں اتکا۔ وہ میرے فون ہے بھائی، میر صاحب ہے فون ہے۔ اچھا، تو ہبر ہم ٹھیک ہے۔ کیا آواز ہے یہی؟ امیتابھ بچن کئی کئی آواز؟ آؤ بیٹا، آواز میں نکش گیا۔ میں ایک مثال دے گیا بھائی۔ جی ہو۔ ابھی کمار سانو ہے۔ شما ہبرا نہیں لے وری وپا۔ ہبر، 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 ارے بے ما ہبر نہیں نا۔ جیسا اپوزیشن نے ایک حکومت ہے، مردم نہیں جنگ کرنا۔ بچار، بچار۔ بچار سیاسی پروگرام ہے نہیں۔ او۔ سیدھا تو، تو ادا، ادا۔ ہبرا منی پورا کنگا بلے بھائی۔ تو کمار سانو اچھے دیما برابر۔ گانا کمار سانو ہے۔ صحیح ہے، کشور کمار بیتا، بیتا۔ رفیع بیتا۔ صحیح ہے، ہما چیشا ادت نارائن بیتا۔ ایشانا گانے چے باقاعدہ پیسرا گلگل جتا بھائی۔ یہ گلگل اسٹائل ہمنی یار۔ واہ۔ شما انچو ڈائریکٹ حملہ کنے تا۔ اچھا، اچھا، اچھا۔ گانا کجام بلوچی، کجام چونی؟ ہرچی تئی دل گوشی۔ شما بگوشے بھائی۔ ہرچی تئی دل گوشی، کوانے، نوکے۔ یار اصل ابھی نہیں، مغرب ٹیم میں بانگے سر نہیں گانا ہے۔ چلو تو ایک کار کا، نور خان بزنجو ہے، کوئی شعر ہے سنا۔ ہاں، اگر امیتابھ بچن اگر یہ گانے ابھی جانا، اما پیرکاں چلیما اشکرے سر رہے۔ ہاں، ہاں، ماشاءاللہ۔ ہائے، ہائے بھائی پیرکاں چلیما اشکرے سرا دے۔ واہ۔ ہائے، کمو بکش تو، کمو منا دے۔ ہائے۔ واہ۔ امیتابھ بچن انچو گوشیتی۔ گوشی مطلب اسے نہیں مغربی یار، یہ چی گانا دے۔ یعنی کہ تو انی گانا تی موڈ موڈ نہیں، بالکل بھائی، چلو، ما یہ بات دل کل نہیں۔ گلے چاروکاں، ماشاءاللہ، ما ہرچ وہدے گپ کنیں، وتی تہذیب ہے، وتی ثقافت ہے، وتی زبان ہے، تو ہمیں جایا ما لوٹیں کہ ما وتی ازمکارانی، وتی گشندہانی، ماشاءاللہ بلوچی راج، بلوچی قوم ءِ تہا باز وشی وشی ازمکار، واجہ ولی محمد بلوچ، واجہ قاسم امین، استاد عبدالستار، نور خان بزنجو، نور محمد نورل، بازیں انچیں جتائیں جتائیں ماشاءاللہ وشے وش توارے ازمکار بیتگاں، وش توارے گشندہ بیتگاں۔ ما گوشیں اللہ پاک آیانا انگا ترقی بداں، ہما جو دنیا توکا موجود آں، اللہ پاک آیانا ترقی بداں۔ آمین۔ دگہ مئی باز وشیں ازمکارے واجہ در محمد افریقی مروچی مئی گونا نئے، بلے انگا بھی ما انچو محسوس کنیں کہ ہرچ عیدا، ہرچ وہدا آ مئی دیما نشتہ۔ بالکل راست۔ میر صاحب، اچھا، تو انی یک منٹ۔ او۔ تو انی استاد نور محمد نورل ءِ نام گے۔ بالکل، بالکل۔ انی رمضان ءِ ماہ عمرہ شتا۔ آئی چار جوڑی ما ڈوٹ کگا۔ استاد نور محمد نورل ءِ؟ جی، استاد نور محمد نورل ءِ چار جوڑی ما ڈوٹ کگا۔ گوڑا ڈوب گو۔ اچھا، استاد نور محمد نورل ءَ خبر نہیں، ما آئی باز مزنیں فین آں۔ بالکل، اچھا۔ بالکل۔ او باز۔ دنیا پہ اور ما آئی یک سوت ءِ دو لین شمارا یعنی کہ بگوش، بگوش، وتی شوقا پورا۔ درشانی کا، درشانی کا۔ منی حال ءَ مکن دوستاں، منی دوست، منی حال ءَ مکن جستا، منی دوست، گما گرانیناں دل درستا، منی دوست، منی حال ءَ مکن جستا، منی دوست۔ تو بچار یک چیزے تو نوٹ کنگے؟ چی؟ تو حالانکہ نقل کنگے۔ جی ہو۔ تو سوچ اشی تو کو جو یہ مرکی جٹا استاد ہے۔ منی بھی مرکی ہے، وتی یک اسٹائل ہے۔ ابرے بگوشاں ما بھی۔ جی، جی۔ انی عمرہ شتا ماشاءاللہ، اللہ یا صحت بدا، اللہ یا قبول بکا۔ جی ہو۔ او شتا عمرہ ماشاءاللہ چار پنچ مردمانی کرا نشتا بیتا موڈا نا۔ ما اشکو ابر۔ اچو بلتا نا کہ ما ادا کو، ما کائے، ارے دادا، یہ بھائی، چے کنگے؟ گوشی ما گوشگا، تو مکہ ما پیدا کو۔ اچھا، اچھا، اچھا۔ آئی نکلا بلکہ گانا جنگے استاد۔ نہ، خیر، انسان، انسانا چے نہیں، ما یک گانے تو زورا چے پیدا کے منا نہیں۔ بگوش، بگوش۔ اگر تو کمو، اگر کورس کنے تو۔ مغرب، ہاں، ہاں، مغرب۔ بگوش۔ موشا مغرب شر نے۔ ہوش نی منا رما روانا۔ روانا۔ بیا جگر کہ من تئی قربانا۔ قربانا۔ قاصدین عالم ءَ گسر بکاں۔ مکس نہ گنداں دوستی ءِ قدر بکاں۔ انگتو منا گوشے صبر بکاں۔ تئی سوا ما کسیا نہ چاراں۔ ہوش نی منا رما روانا۔ واہ، واہ۔ بیا جگر کہ من تئی قربان۔ قربان، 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 ماشاءاللہ۔ بچار، تو یقین کنے، انچو لگی ماسی شریف پوڈے گانے گوشگے۔ انا نی منا واقعی بچار منی دیما ہما ہبر یاد کہ مالوکانا جو شکایت کتا نا، غلط نہ کتا۔ ہاں۔ گوشی اے مالوکانا پاد کنگے واسطہ اے سوت گوشی گلی بھائی، ما ای ہما جو بجیا پکوڑا والے ماسی جلو، جی، میں جی۔ پاڑے آ، آئیا ما لکھ کے دا شعر داتا۔ اچھا۔ بجیا وانگڑا، بٹاٹا وانگڑا، او لولا پاپڑا۔ واہ۔ اچھا، واجہ دگہ ترا چی گپ کنا؟ اے اشی کندورا تو بنائینتا؟ الحمدللہ۔ اے گوشی ما پشک بنائینگے واسطہ داتا۔ دروگ بندی۔ اصلا بچار، انچو شے پہلے ہبر گود زیادہ بیتا یا کم بیتا؟ نہ، نہ۔ اصلا یہ تی انہیں خبر کو شروع ہوا کہ رمضان ماہ چہ پیسر بکاڈا میں فقیران اجلاس ہے۔ فقیر نا بھائی، پاد کنو۔ پاد کنو کھانی۔ ہاں، صاحب فقیر ہے نا۔ جی، جی۔ ایدے سوبرا پنڈن دے۔ اچھا، اسی منا کنچے ڈریس بنینڈے، ما سجیاں چہ الگ گندگ بیایا۔ واہ۔ ما کو بچار، رمضان ماہ پیدا کے تو کندورہ بنائیں۔ کندورہ۔ ہاؤ۔ اسی مسئلہ نے بنائے نے۔ اچھا، نو ما کے بنائیں، ٹیٹ، شاید چیک کو، اسی تو اڑے، تو اس ما کندورہ بنائے نا۔ یہ وہ میسکی ہے۔ شا بھائی بنینتا ما حیران ہم، اگو ما پتران نو تو سوچ، شے جالا کا تو بچار۔ نہ، نہ۔ شے کندورہ نو میسکی ہے، تو فرق کنے ہاں، سیدھا سادہ بھائی، مردم ہے نا۔ بھائی، گد زیادہ ہے، شے مطلب ہے، شما اس کے چس کنے تا، شو مارا ٹنڈر کنے۔ کندورے اور جو بنے نا۔ پاڑے ہمارا آواز نہیں ہے، تپور، تپور تو گوشا ہے۔ بلے بچار انی تو اشی گنا ہمیں ظلم کتا، اشی بس کا دو رنگ گد گورایا۔ تو غلط ہی یار۔ ما گوشتا؟ تو اشی شلوار بھی گد اشی پشکا لگائیں۔ مزن ہے۔ شلوار جو اسے شے اسپیتی نے۔ اچھا۔ ہاں، جو ما بنے تھا اسپیتی، نو چہ دگہ رنگے شلوارے پادا کتا، منی وہ قصور نہیں نا۔ نہیں، حقیقت۔ اچھا، کجام مردم گد تیار کنگا ترا باز پرابلم بیتا اور کجام مردم گد تیار کنگا ترا باز آسانی بیتا؟ بچار، ما ترا گونا درست چہ جو منی ایسا مشکلیں مرحلہ بوتا، عالم چنہ گدا۔ عالم چنہ، ٹھیک۔ آئیے اسا ما 18 مستری لوٹائیں تا۔ 18 مستری۔ بگو۔ اور تقریباً 28 روچ آ یک ڈریس بنے۔ 18 چہ کا لوٹائینتگی، 18 سے لوٹائینتگی۔ مستری۔ زانا چے بلاک ملاک جتگا چے پشکے ما وتا بھی گوشی کہ۔ تو تری بھی یار چو، تو اچھا، بھی اور آسان کجام مردم ڈریس را لگتا؟ منی پتے۔ ٹھیک پتے؟ ہاں۔ آ چون؟ منی پت اصل سادہ ایں، کسگ مسگ ہچ پر نہ کنتے۔ اچھا۔ ہاں، گوشی میرے کفن ءِ توکا بھی کسگ مان نہیں۔ ہمے واسطہ منی گداں توکا کسگ مان مکن۔ بس منا وتی پت ءِ ہمے انداز دوست بوتا۔ صحیح۔ اچھا، تو منا واجہ ہمے بگو۔ چے بگوشاں؟ تترو تو جنے تو نیکی ءِ کارے واسطہ رہے۔ آؤ۔ اے کچک تئی دمبا چیا تچاں؟ اچھا۔ کچک ہمے وجہ تچا، کچکانی کلا منا تترو کنگ۔ آیا خبر نہیں، مردمانا آیا چے خبر، جانور ہیں یار۔ آ کچک بچار جانور ما، ہیں بھائی۔ ما یک خبرے تئی ما ٹائٹ۔ چیا کچک دمبا تچا؟ جی، جی۔ بچار، اے جو شپا پاٹ کنگا رہو نا، اشیا یک آرتے تیلے بھی گونے۔ ہما گلیا جو ڈبہ مبہ چیز کپتگاں، گتا متا، اے جمع کاں۔ آ سمجھنتے کہ ہمایا شاں۔ ہمے واسطہ تک بڑا ٹوکری والے نما کچک چو تچنتے۔ اے واسطہ۔ گلیں چاروکاں، باز وشیں مراگش مئی عید اسپیشل شو رہوگے، بلے ادا ما زیری یک گونڈے بریکے، بریکا چہ پد، پدا ما کائیں وتی مہمانانی کرا۔ گلیں چاروکاں، اوشتا چہ پد پدا ما اتکیں، ماشاءاللہ مئی عید اسپیشل مراگش ہنچو باز مزہ پیداکے۔ مروچی عید ءِ روچے ما وتی قوم، وتی راج، آیانی گونا گپ و تران کنگیں، ہمارا چارگیں، آیانا بھی باز وشی بئیگے، مارا بھی باز وشی بئیگے۔ بلے مرچی منی کرا جو دو مردم نشتگاں، یقین کن پورا پاڑا اشانا خراب گوشی، لیکن انی ما چے بکناں، منی مہماناں، ما ہما اشانی گپا اشکنگوں، یکے تو ٹیلر ماسٹر، یکے تترو والا، اور اشانی جنگ بھی ختم نہ بی۔ انی شما منا وت بگوشے، اشانی بھی بزگانی چے قصورے؟ اشانا وتی ٹیم وتی کار کتا، انی شر کتا یا خراب کتا، ای وہ اللہ بزانتے۔ سر نام گر یار، ارے تو لاسی صاحب۔ جاگو، جاگو۔ لاسی صاحب، یک خبرے تو گو کہ دنیا مارا چارگے، انی منی جن چک منا چارگے، ٹھیک ہے نا؟ بابا، یہ سیٹلائٹ ہے۔ زرینہ! ادا، ادا، زرینہ والا ادا، وشیو، ادا، وشیو۔ تو وشیے؟ اما چونے؟ ادا۔ چکا نان مان بڑے، ہاں؟ ادا، بھائی جان۔ ہاں۔ ارے گنوکے چون نندارے ٹھیک ہے تو۔ ارے بھائی، میر صاحب، مطلب خبرے شاں، تو گھڑی گھڑی ادا چارے چیا پر کنے نہ کہیں نشتا یار۔ اے بیچار، منا گنو، اے سلوپا گندگا۔ او۔ اے شیا ما تے زورا دے، تی ما سرا جس کرا جا۔ ارے بابا، تک لگی رجی اوری گا جس منی ابرا اشکنے، منی ابرا اشکنے۔ اے بھائی جان، انٹرنیشنل ہے، ادا پورا دنیا ترا چارگے۔ بھائی، پورا دنیا؟ پورا ارے دنیا۔ منی ماما جو کینیڈے، سعید جان۔ ادا، ادا۔ ما ادا وشیاں، وشیاں، سعید جان، تو وشیے۔ اے ما ادا کئے نندارے تا بارے، منی ابرا اشکنے۔ ارے بھائی جان، منی برات رضا ایران چابار ہے، رضا جان، احمدی جان۔ بھائی جان، منی ابرا اشکنے۔ گوشنتے نا، ندیدم، ندیدم، دیدم، گڑیدم، ہمیشہ بھائی۔ ما ترا دوشی بھی فون سر ہمیں چیز سمجھین، ما گو بچار تو کدی اسکرین ءَ نیتکگے، ما پہلا رندی ترا براں، بلے چشیں حرکت مکن۔ نہ، تو شبری پورا خاندان چارگے، ما بچا گوشان نا۔ بابا، پورا دنیا چارگے۔ بھائی، پکا؟ تو چو کچینے نا، آ بھی ادا مردم چارگے۔ مسکت راہول سنگڑی، اسلم راہول، واہ وشیو۔ ادا بھائی، ما ترا گوشاں، میر صاحب، ما ترا خبرے بگوشاں بھائی۔ جی، جی۔ آئندہ مارا توار کنے، اس لیے گنا مارا پروف، ہمر سیکورٹری بدے بھائی، کدی گوشی سروپا جنا، کدی گوشی انارا جنا، کدی گوشی گوڑے جنا، سارا، ہاں، گوڑے۔ سیکورٹری چی؟ سیکورٹری پروف، سیکورٹری۔ بچار منی ابرا اشکاں، سیکورٹی تو ترا بالکل ملی، اے سیکورٹی نہیں، گاڑی تو عزت سرا نشتگے۔ اودا استارین بھائی، آتنکوادی ہے یار۔ ارے بھائی، منا دنیا سیاد ہستے۔ انی ترا کس نے سیاد تو بلی۔ انی تو پدا جاپان والا سلام دے، مکران والا سلام دے۔ رشید، ہاں، عبدالوہاب سربازی صاحب، دبئی ہے، وہاب جان، ما ادا، ادا، یا اللہ۔ بابا، منا بھی چارگیا نا۔ ما تو ادب سرا نشتگوں بابا، ما پروفیشنل مردمے۔ بچار منی ابرا اشکنے۔ اے جو مئی سیٹلائٹ پروگرام بھی نا، چیئے توکا مردم کمو طور تمیزے سرا نندی۔ ہاں۔ چوش چوش نکن۔ گڑا مانا چو گندت نے؟ تو آئینا نہ گندگے، ترا گندگے ہاں۔ گڑا ما سلام دیا۔ بھائی، وتی حقا منا پہل کرتے ہاں۔ رضا جان، احمدی جان، ارے، منا بھی دوستی کنگی ہے بھائی۔ ارے، شریف بدنامی، اودا عید ہے نا بھائی۔ عید ہے۔ مراد شاکر جان جوڑ ہے، نوشیہ جوڑ ہے۔ ادا، ادا، ادا منی ابرا۔ کئے چارگے نہ کیا؟ گلے چاروکاں، مرچی منی دماغ خراب ہے، ایشانی دماغ خراب ہے۔ کہیں نہ من کہیں نندارینتگ ادا۔ گلے چاروک کہیں؟ ادا کہیں؟ منی ہبرا اشکنے، شما نی خدائے واسطہ شور شرابہ مکنے۔ نہ تو منا جو سنے پروگرام بند کنگ کپی۔ نہ، نہ، تو چون بندی کرے؟ منا کارا چی کشی بابا، منی ڈائریکٹر منا کارا چی کشی، گوشی تو چونے مردم نندارے۔ نہ یار، مارا مئے لوگ والا لوگا چی کشن تے، بگو چیا؟ چیا؟ گوشی 2 گھنٹہ چے پیسرا میائے بھائی، شما مارا گشتگی نا، 2 گھنٹے رند کائیں، چو ٹری بھی بھائی، مارا ما جلدی چھٹی ہے۔ بچار شمی میتگا چکا مردم ہیں۔ کئی مردم بلے ما خالی شمی فرمائش کو تو یار، منا اے دو مردم لوٹا۔ ما تئی ما منت وار ہیں، تئی ڈائریکٹر ہے منت وار ہیں۔ ما تئی چینل ہے منت وار ہیں، تو مارا عزت داتا۔ بلے رضا جان تو چون ہے وشے؟ مانا وشنا نشتگو ہاں۔ فون مون بکن گڑا۔ انی منی دستا نا ڈوکی نے ڈوکی۔ ما وتی سرا جتگ ات۔ حالانکہ منی نا مطلب ایشا مکران سجے سیاد نشتگا، منا کلونٹے بھی دوست کنگی آ، بلے ما دوستا نہیں آ۔ نہ، نہ، بس تئی سیاد ترا لٹ ورنے گا، نہ لوٹے نا۔ ما ترا چہ معذرت لوٹے۔ جی، جی۔ ما غلط کتگے، چلو اگر تئی دل راضی بوتا، صحیح ہے نا؟ بلے مارا تو معاف بکا۔ مراد شاکر صاحب، مارا وشیا نشتگی ہاں۔ ارے چنے بدتمیز ہے یار بھائی، یہ کہیں ارے دبئی ہے۔ منی ہبر اشکن۔ مراد شاکر دبئی ہے۔ مراد شاکر تو یل دے، آئی گنا رندا ما گپ کنے۔ اچھا تو منا اے بگو، اے تئی خاندانی کار ہے؟ درزی ہے؟ یا گڑا انچو تو اچانکی درزی بنتگے؟ کیا اچانکی؟ تو اے تئی خاندانی کار ہے؟ انا منی خاندانی کار نہیں۔ تو ونتا؟ بالکل۔ پدا تو ایشی باقاعدہ ٹریننگ زورتا۔ بالکل۔ تو پدا نشتگے نا؟ جی ہو۔ ہمیں پہ ما بھی بچار منی تو شوق ہے نا۔ گڑا منی بھی شوق تو درزی ہے۔ اچھا۔ اے بچار ایک پرانے قصہ ہے، من ترا نوں ایک قصہ سنانا۔ درزی والا؟ جی ہاں۔ سنائیں۔ اے یک انچیں قصہ ہے، یک کوہنیں قصہ ہے۔ انچیں قصہ ہے، کوہنیں قصہ ہے۔ منی کسانی قصہ ہے۔ کسانی تو کسان بیتگے باقاعدہ۔ کسانی قصہ ہے۔ ما وتی سئے جوڑی گڈ ات درزی ءَ۔ سئے جوڑی۔ ہاں۔ بہترین۔ نوں منا روگی ءَ گوادر میلے ءَ۔ اے سیمی رندی گوادر بیت، اچھا گڑا؟ ششمی برے گوادر ملے تو توجہ نہ دیے گئے۔ بھائی میر صاحب تو پریشان نہ بئے کہ وت درزی دگہ جگہ راتگی۔ اس کو ما کسانی ءَ بروں تے۔ کسانی ءَ بریں۔ اچھا ما ڈاٹا۔ نوں منا ایدا چہ 2 روز پیسر گوادر ءَ روگی میلے واسطہ۔ صحیح۔ اچھا جی، ما یک روچے انتظار کو، ما شروع درزی کر، اسی کلا جاؤ۔ پدا ما شتو اسی کلا جاؤ، پدا ما شتو اسی کلا جاؤ۔ نوں 2 روز پیسر روگی، عید شپ بوت۔ نوں عید شپ ءَ گاڑی نہ روانتی گوادر ءَ۔ صحیح۔ میں بولے، شام کو آ جاؤ، تمہارا کپڑا تیار ہے۔ ارے، ما کو بھی کپڑا اپنے بچے کو پہناؤ، ہم کو نہیں چاہیے کپڑا۔ تو زار گتے۔ آؤ۔ نوں بس ما ہمدا چہ در اتکو، منی ذہن ءَ کو زار ات، ما کو میں انتقام ہی گراں۔ او۔ منی انتقام چیا؟ چی؟ عید چارمی روچا ما شتو ایک انسٹیٹیوٹ یا۔ کجا ٹیوٹ ہے؟ انسٹیٹیوٹ ہے۔ انسٹیٹیوٹ؟ نا، انسٹیٹیوٹ۔ اچھا۔ ٹھیک ہے، اودا ما شتو، ما کو ہم کو کپڑا ہم سلائی کرنا سکھاؤ۔ شو ٹھیک ہے۔ ما 20,000 روپیہ ڈاٹ۔ 20,000 روپیہ؟ 20,000 روپیہ ما ڈاٹ۔ ہمیشہ منا کڑائی سڑائی، منا کٹنگ مٹنگ درست سوچی ڈاٹ۔ آئیے بعد ما وتی انتقام مرچی تک گرگو۔ پبلک ءَ چہ؟ انا۔ ہاں۔ وتی آپ ءَ چہ۔ وتی جند ءَ چہ۔ تو اسٹوری نوں ما چہ درزی نوں تو کوئی چونے ریئل اسٹوری مت رکھو۔ واقعی، انگت من دل درد۔ منی گوادر ءَ سالے میلہ شتا۔ ہاں۔ گوادر۔ اچھا۔ جی، جی، تو چی گوشگا؟ بچا، ایشی پل تو اسٹوری اس کو بھائی۔ تئی بھی اسٹوری اس کو۔ منی اس کو نے ما گوشا، ما احتجاج کنا بھائی، شما میں ہبرا نہیں لیتا۔ نا، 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 ترا فل اجازت ہے، ہبر کا۔ روچے بھی سائیکل منی کرا بیتا یار۔ سائیکل نا بیتا ہو۔ کیاماڑی ہے سائیڈ، کیاماڑی ہے پلا چے تو ایر کا مسان۔ آ ایریا منی کرا بیتا بھائی۔ اچھا۔ نا رمضان مطلب سورا تقریباً نیم گھنٹہ پش کپتا۔ شپے 1:30 بجے نہیں بھائی۔ روز ڈنا در کائے گئے۔ شپے 1:30 بجے روش ڈنا در کائے گئے؟ روش ڈن، مطلب کم روشنائی ہے، دھر یہ بھائی پچے جا گئے۔ روشنی کم ہو نا۔ اچھا، اچھا۔ ارے بابا، اوڑا نیتی جیتی، اوڑا پوڑ ہے نا۔ جی ہو۔ پوڑ ہے، بتی روک اوڑا۔ او، او، اچھا، رات پایا راونڈے۔ جی ہو، جی ہو۔ روزی روشنی پہ جا کے، یار، یہ سمجھے نا مجھے جنا۔ کیا؟ بچا مت خبر ہے، یہ آتنکوادی ہے بھائی۔ تو بل مگوش نا، تو اتی اسٹوڈیو بگو۔ ما چارا دریا کرا متنا، ما سائیکل ایر کو متا دریا تی آس روکے بھائی۔ اچھا۔ ہو، دریا تی آس روکے مار۔ سائیکل ایر کو نا، مگو یار، سور بھی بھائی گیا، مردم بھی پار کن گیا۔ دریا آس چون روکے۔ واہ۔ مار جمپ جا بھائی۔ دریا توکا؟ ہو، توکا مٹنا بھی منجل پرا بٹ مٹ گراٹک لائیے۔ ہیں؟ سور کن گیا مردم بھائی۔ دریا توکا؟ ہاں۔ تو یہ عالم چنے کو نا ہم دوچی، تو حیران نہ بیتے۔ دریا توکا، دریا توکا سور؟ سور کن گیا، حیران ما بیتوں۔ ارے بابا، منی اگر اے ہبرا تو کر، منی پیرو کا بھی قصہ سنا منا۔ یا اللہ خیر، انی چی بیتا؟ منی پیرو میر صاحب، ما دریا، بھائی، ما دریا کے ڈنا ڈرنے کو انگا ڈک۔ اچھا، ما ڈنا ڈر ما بھی ڈریا مڈنو۔ ما ڈرنا، ما منی پیروک شکار روگ بھی، روگا بھی، تقریباً منی پیروک بھی 18 سال۔ دریا چی ڈنا در در نیت تو در میں 18 سال بوتے۔ یہ مچھی گرتے، مچھی ایکدم چاکر، یہ جہاں، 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 پیروک گاڑی کپتے۔ دریا توکا۔ دریا توکا۔ کپت۔ کپت۔ پیروک بارا انگور آنگور، انگور آنگور بارا یہ دریا چے بٹکا مچھیا کشن تے کارن تے۔ پیروکا پٹ جو بوتے نا، آ ڈبئی چے کہتے، کہتے اسی بیٹا، مٹر گھڑی ڈاٹا کچھ اسی اللہ، ابا 10 سال پیسر ہوا، شکارا شتگوں۔ اے دریا کپتا۔ پیروک پڑا ڈر کا ہے بھائی لوگا چے۔ اچھا۔ پڑا ہما پوائنٹ ہے، روشن پڑا پوائنٹ ہے نا، کور ہے نا۔ اے جاں جمپے۔ پیروک۔ 10 سال بعد۔ اے جاں جمپے۔ گنڈی گھڑی بھائی، اے رے کونیا۔ ٹک، ٹک، ٹک۔ اے سیکنڈ الگ ہے۔ پیروک گھڑی چسکا کاری اٹھی پٹا ڈنڈوشی، ابا ایسی گھڑی مار۔ ڈار مجالے گھڑی زنگ بگریتے یار۔ صحیح گوشگے، بچا ما دریا، مانگا دریا چی درنے کو انی بھائی۔ تو بارے دریا ما چی دریا توکے انگا بھائی، جی، ما جی۔ دریا توکا چھٹو ما چنا بھائی، بھائی بٹ مٹ گرادک لائیے۔ اچھا۔ سبزی مبزی انگو آنگو گڑانس گڑین مردم ما حیران بیٹو، ما جست کو ما چنا بے شاہجان داؤدی ہمودا نشتا۔ دریا عارف توکا۔ ہو، عارف بلوچ نشتا۔ صحیح ہے، تابش بلوچ نشتا، رحمان بلوچ نشتا، درو گانا والا نشتنگا لینے سرا۔ تے مگو بھائی رمضان پکشن مکشن وا نیڈا۔ گوشی یار میں اصلا مہمانی بیتا دریا توکا۔ ما گو اچھا بھائی مہمانی بیتا، مارا ٹھیک ہے، پر ما ابھی ڈنا درد کو، ما چرا منی گود بھی تر نہ بیتا۔ شکرے رے ڈرر۔ اور منی گود بھی تر نہ منی بیتا۔ پہ ڈبر کہاں؟ شو میں گواڈرا چے آئے گا بھی نا۔ ہاں۔ گوادر۔ گواڈرا چے خوب طوفان ہے، ہاں۔ انچے گواٹ، انچے گواٹ۔ پورا لادی بر بس سرا کپیتے۔ دراز۔ بس آڑا دو ٹکر۔ اچھا۔ بس دو ٹکر منی پہ جمپی جنتے، بس رو ڈیمے سے گریتے ڈائریکٹ تو۔ تے پت گری؟ ہاں، ڈائریکٹ اوشتی، پڑا پشت والے سرا کے ڈیمے نے ملے تے، ایک بس اور بھی پڑے کراچی یا کائیں۔ پتے جلا دے یار۔ بچا منی ابرا اشکنے تو۔ آ دریا روگ ءَ، دریا چارگ ءَ درو پنکار سیری گد بھی تر نہ بیتا۔ تئی جو استے نا پت بسا یک دستے گونا داری پدشنا لچینی، مرچی عید ءِ روچیں۔ گڑا ما اے وشی وشی حال کومارا دیگ ءَ۔ اے جوڑے وشی وشی حال اے، آ دریا چی اوشک درکائے کہ تئی پت جو استے نا چو بسا داری۔ ایشی ءَ جب اے دریا ءَ روٹ، ایشی ءَ گٹر نہ بیا، تو واٹے میچ نہ گو۔ تو کر رہتے، کور رہتے، ما مجھے چسکا ایشی ءَ پت جانا چی، جیکی چنے چی، چسکا۔ اچھا، تو منا اے بگو، کدی انچو بیتا کہ تئی تترو دزی بیتا یا گار بیتا، گڑا تو مالوکانا چو پادا؟ بھائی، ما دپے گونا، ما ترا شروع گو بھائی، دپے گونا۔ نا بھائی۔ اے بابا، 10 روپیہ والا ٹٹرو ہے یار۔ اے چکانے کلونے شا گونے اور ٹاؤن اس جگہ ٹٹرو، ٹٹرو کرنے بھائی، منی پٹ مر کسانی مردمے نہیں بھائی جان، اللہ نہ، منا اے بگو واقعی اے ما بھی احتجاج کنا کہ ٹٹرو مزنے مزنے ٹٹرو بھی اے ایک کسانے چیز۔ یار، انسان بچار نام کسانے نے نا، یہ کرد مزن بھی۔ تئی پیرک ءِ کرد، تئی پت ءِ کرد، ما نہ مننا۔ تو یقین کنے چہ پیرک ءِ کرد ءِ سرا باقاعدہ نورجان ءَ گانے جتا۔ ہاں، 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 ہاں۔ تو ترو ترو تارا تارا۔ بگو۔ یعنی منی پیرک ءِ چیا نام گرگا پٹ۔ بھائی، تئی پت ءِ ٹٹرو ءِ ذکر ہے۔ تئی پیرک ءِ ٹٹرو چکے نے اٹھا۔ اے تئی پت وڑی سعور پار کرگا اٹھا، نورجان ہمدا لیاری اتکا اٹھا۔ ہاں، ماسی کزو ءِ گرا، مرچ پکوڑا گرگا۔ ہاں، بالکل۔ شٹ ٹگی سے پیرک ءِ اٹھا، اسی یار۔ چاچا، یہ کیا ہے؟ گوشتی، ٹٹرو بیٹا، ہم لوگوں کو جگاتا ہوں۔ جاگتے رہو اللہ نبی کے پیارو۔ ٹوں، ٹوں، ٹوں۔ ارے، اسے چھوٹا بھی شاعر گوشتا، اسی لکھو شاعر، اسی کیا؟ تترو ترو تارا تارا۔ واہ، اچھا، تو منا اے بگو، ڈنے ملکانا کدی تو وتی ٹیلر ماسٹر درزی کار کتا، آودا کدی مالوکانی تو گود خراب کتا، مطلب، کمو منا بگو۔ سر، منی کرا تی یاداشت صحیح نہیں۔ ما ترا نیم گھنٹہ ساری آگو۔ قطر، کویت، دبئی، مسقط، کینیڈا، ترکی، امریکہ، ساؤتھ افریقہ، ہاں، سوئٹزرلینڈ، تولگی لینڈ، نوکی لینڈ، سنگو لینڈ، باقاعدہ منی برانچز ہاں۔ دروگ بندی، ایشی ءِ برانچز ہاں، رنچو لینڈ، سنگو لینڈ، بغدادی، بکرا پڑی، انچیں برانچ اشیانی۔ کجا ڈنے ملک ءَ انگریز بابا گٹ مٹا گراں، ٹائی مائی بنداں، چو تری بھی۔ پشرول گورا کنا انگریز کدی؟ گورا؟ گورا کنا کدی؟ تو منا اے بگو اپنا لاسے صاحب۔ جی، جی۔ پینٹ ءَ کئے بنینی اور پش شلوار ءَ کئے بنینی؟ ٹیلر۔ ٹیلر الگاں بھئی، روبرٹ جارج ءَ کدی پش شلوار گورا کتا؟ اچھا، من اے بگو، کجام کجام چیزانی تو ماسٹر ئے؟ یعنی کہ یکے تو بی صرف پش شلوارے بی، یکے بی صرف ہما چیزاں، لیڈیز گدانی بی، تو کجام کجام چیزانی توکا ایکسپرٹ؟ سر، تو کجام ڈریس منا چہ بنوائینگ لوٹے، حکم بکا خالی۔ کجام ڈریس؟ دنیا ءِ کجام کوٹ، ڈریس؟ پینٹ۔ ہچ نہ ایں۔ شیروانی۔ ہچ نہ ایں۔ واسکٹ۔ ہچ نہ ایں۔ دروگ بندی یار، دروگ بندی۔ شے پت شیدوکا ما پجا کارا، بٹ مٹ گرستگی۔ ارے شیدوکا بٹ گرستا نا۔ تئی شے پتے۔ شیدوکا چکو نہ کنگے نا۔ بھائی تو کو کاندانی ہے بھائی مطلب منی۔ گوشگ ایشی نا کہ آوا چو نہیں نا یار۔ یا ابر ابر ترسینی، کدی شیشیا جنا، کدی شیشیا جنا۔ اچھا، مارا تو، بالکل تو منا اے بگو۔ خوف زدہ کتگی یار۔ تو منا اے بگو کہ تئی وتی کار چی کوالٹی کہ پبلک ترا لائک کا؟ بھئی، کوالٹی ہمیشی، مزنیں ہبرے نہ، مردمانا وابا چہ پاد کنگ۔ وابا چہ پاد کنگ۔ منحوسیت نہ، وابے تو واب مردم وپسی۔ یار، 2022 ءَ کئے وپسی تو منا بگو؟ دنیا ٹویٹر ءِ سرے، فیس بک ءِ سرے، یوٹیوب ءِ سرے، ہاں، مختلف گیمز آں، اور ماشاءاللہ مئے جنین رونتے 10 بجا، شپ ءِ 2 بجا بازاراں چہ کاینتے۔ کینکا منی منا بگو تو۔ منی پیروکا یک انڈیا فلم یا موقع ملتا، منی پیروکا نہ کتا، اشی انڈیا فلم نا کاری نہ کنا۔ کجام فلم؟ امریش پوری ءِ گونا باقاعدہ ہما کورس ءِ توکا منی، میں تیری دشمن، دشمن تو میرا، میں ناگن تو، ہمنی ٹونو، اے منی پتے رول، پیروکے رول بیتا۔ تو نہ کتگی، ہو، نہ کتگی۔ اے نا بھائی، نو۔ ارے بابا، اے استاد ملنگ چارلی ءِ بوتا۔ ملنگ چارلی۔ اے نو ہر برو وتی پیروکے نام ءَ گرگے۔ استاد ملنگ چارلی۔ استاد ملنگ چارلی ءَ سیدھا سیدھا گوشتا، گوشی بھائی ما نہ کناں۔ صحیح۔ انچو جسا نہیں، مئے اکٹر چنال ءَ نکو۔ جی، جی۔ انڈیا گانے نکوٹی۔ ہاں، نکوٹی۔ صحیح نا؟ بالکل۔ اینو ہر برو کریڈٹ وتی پیروکا۔ کریڈٹ واقعی اے بھی ہبرے نا کہ ہما کار تو نہ کتا تو نا، منی پیروکا بھئی موقع ملتا بھائی جان، ناگن فلم ہے یار۔ اشی چونائی ایشی پتا بھی سہ چار فلمانا کار کتا۔ کتا بکاڑا کتا۔ کتا۔ کدی کتا؟ مارا خبر نہیں، مئے پتا کار کتا انڈیا فلم ہے یار۔ چون ترا خبر ہے؟ ہمیں جنگ بٹی فائٹ۔ پبلک رش، ہاں، ہاں۔ رش تو کسی پیرو پٹ دو سے فلمانا ہو رہے۔ ارے انڈیا رش تو کا مردم چارگ ہیں جو۔ ارے وٹ پیچھے تو آنے آ گنگرو منڈولا منو۔ وٹی گوشتا منا۔ ارے انڈیا مردمانا نہلا ہے بھائی، نا، نا۔ ارے دبئی شوٹنگ اٹھا، ٹائم پہ سجی زندگی دبئی خوار اٹھا۔ نہ، مطلب یک دگہ گپے کہ جیسے مثال تو ٹیلر ماسٹر ہے۔ تئی چک وغیرہ بھی ہمیں کارے توکا ہیں؟ نا، نا۔ منی چک ترا خبر چی ہے؟ سافٹ ویئر انجینئر ہے۔ ماشاءاللہ۔ انی منی یک چکے 3D Balochi کارٹون بنینگے۔ Very good. تئی ہبر ہمدا ما دارا، گلے چاروکا باز وش وشی گپ بہ گیا، بلے مئی مراگش بھی باز دلکش، خوبصورت، ہینڈسم ہے۔ ادا ما زیرے یک گونڈے بریک ہے، اے مئی مجبوری ہے، بریک رند پدا ما کائیں۔ چاروکاں، اوشتا چہ پد پدا ما اتکیں۔ جی ہو، شما چارگ ءَ ماشاءاللہ مروچی عید اسپیشل شو، عید ءِ روچ ءَ باز وشے وشے گپ بئیگ ءَ آں۔ مئی کرا دو باز شریں مردم نشتگاں، تترو والا اور دگہ جو است نا ٹیلر ماسٹر، باز وشے وشے گپ بئیگ ءَ آں۔ بیا پدا ما اشانی نیمگا گپ و تران بئے۔ نہ، یک خبرے تو نہ بگو، اے تو چم وتی کراس کتا۔ ما تعریف کنگا بیتگاں۔ اے تعریف نہ، تو مئے برائی کنگا بیتگا۔ بچا نو تو چے گو، تئی پروگرام سیٹلائٹ ءَ روگ ءَ۔ سیٹلائٹ ءَ روگ ءَ۔ یار تو منی سیاد ترا چارگ ءَ آں۔ گڑا بچار من برائی نہ کناں، من خالی ترا چو کشکانی چار۔ گڑا چیا تو چو کشکانی وہی مارا چارے؟ ما زاناں ٹی وامدار ئے چے؟ انا بچار وامدار ہبر نہ، انی تو پدا ما ترا گوشگی آں، ترا پورا دنیا چارگ۔ ارے پدا تو شے پری کنگا، پدا پری کنگا، پدا تو چاری ہبر کا یار۔ چے گندگا؟ ارے بابا، شما گندگا، دروگ گندگا۔ گڑا ما یہ چکن دی ترا جنا۔ تو اچھا، اچھا، منی گپ، تو بیا سوال بکن یار، فضول ہبر مکا بھائی۔ منی گپا اشکا۔ مثال اے، اگاں تو جیسا وتی علاقہ توکا دکان پچ کو، تو تانکا اے کارا کنے یا پارٹنرشپ ءَ کسے تئی گونا؟ منا چے ضرورت ہے پارٹنرشپ ءِ بھائی؟ اللہ منا ہچو داتا، ما یقین کنے شپ روچ سجدہ توکا برو، اللہ شکر ادا بکنا، ما یعنی انگا بھی ناشکریں مردم یاں۔ صحیح۔ منا چے ضرورت؟ بلے تو ٹیم سرا مردمانا گدانا بدے نا۔ بچار، لاسی صاحب، جی۔ تو باز یک معتبریں مردمی ہے۔ اے کرسی انچو ہر کسا نہ ملیت۔ منت وار۔ اے کرسی ءِ واسطہ کئی جدوجہد کنگ کپیت۔ بالکل۔ کئی کسے گوشی کوپگا پاد ایر کنگ کپی مردم اے مقام تک رسیت۔ صحیح۔ مردم اکثر تو گندے کرسی ءِ سر نشتہ مردم پادا چکنتے ڈوڈ دینتے۔ بالکل۔ صحیح نا؟ چہ کہ 12 گول، 14 گول تو دیے تی دماغ خراب بیتے۔ اچھا۔ صحیح نا، موشے ہچ مدے۔ صحیح۔ گول مول مدے، ڈائریکٹ پول بکن۔ پول اچھا۔ کنگا چہ تی پروگرام وش بیتے۔ جی، جی، جی۔ ہاں، نو تو بچار مسئلہ چی ترا کن من ترا گوشاں۔ باز مردم انچے کایاں۔ نو انی تو یقین کنے، منی کاریگرے کرا عیدے شپا مردم اتکا۔ صحیح۔ صبح سرا۔ شی بھائی جان گڈ با۔ شی بچار مئے استاد شتا اعتکافا، مئے کرا تقریباً 250 300 جوڑا بچتگا مردمانے۔ واہ۔ ما تے گوشی نا تو چون زورے گڈا۔ گڈی جتا دیما شتا۔ صحیح۔ نو ہمے مردم پدا کئے بدماشی کنتے تو منا بگو، اے جائز ہے؟ نہ، اے تو ناجائز ہے۔ اے بالکل غلط تو ہے۔ یقین کنے ما اے چکری حیدرآباد باقاعدہ میرپور خاصا چے، ہاں، سنگت ما منع کتگاں۔ جی ہاں۔ سامارو روڈ چے ما مردم منع کتگاں۔ Very good. Malir چے ما مردم منع کتگاں۔ آٹا ڈیڈک ما منع کتا، علیم بلوچ ما منع کتا۔ ہاں؟ گڑا اے زار نہ بے رضا تئی گنا؟ ملیری منع کتا، موچا بھائی بابا جی ایم، موچا بھائی گڈ موڈ میار تے۔ اے و زار بے تئی گنا؟ اے ما رجب ماہ منع کتگاں سر۔ رجب ابے۔ رجب، شعبان، رمضان، چیا کہ ما ایک اصول پرست سے ماسٹری ہاں۔ بالکل، بالکل۔ موشا منی لمٹ پورا بھی ما کار کن۔ نو تو عیدے شپا گوٹا کارے، تو بدماشی کرے یار۔ نہیں۔ اے کوئی انسانیت بوتا یا کوٹا میں گوٹا۔ ارے بھائی، ما ترا خبرے بگوشاں، اگر شریں مردم بیتے نا، ایشی چو ٹپی نہ بیتگا۔ ٹپی نہ بیتگا، ما ترا گوشگی ہاں۔ صحیح۔ چو چش بیتگا وڑائی، شریں مردم بیتگا یار۔ اچھا، ما تئی یک شکایت منی کرا اتکا۔ سر، ما ٹی ابرا اشکو جی، جی۔ شکایت رندا برو، منی والد صاحب ایک چیزے منا سوج داتا۔ جی، جی۔ گوشی واڈے ٹرک مردم یک شاماٹے جانا۔ اے دومی گڑا وتی دومی گبا بدے۔ او۔ بالکل، صحیح نا؟ بلے مسئلہ ایشی کہ 10، 12 کس بوتگاں۔ یکی ہدایت جنگا، یکی اے گبا، یکی اے گبا، یکی چما، اے کوئی طریقہ و نہیں نا۔ سر، ما ترا سوال ءَ چہ پیسرا گپے بگوشاں۔ جی، جی۔ منی پیرک ءِ گنا ہمے درزی والانی وجہ چہ جو است نا، منی باز نقصان بیتا پیرک ءِ۔ چے بیتا؟ یک ٹیمے جو است نا، منی پیرک ءَ گد دوچائینتا، صحیح، انی پیلا بارے گورے اچھا۔ کتگاں۔ ٹھیک ہے، روگ ءَ پیسہ درو کپتگاں۔ چیا اچھا۔ کپتگاں، انی سوال ءَ جست کا۔ نی۔ آ کہ کورے اٹھا۔ کسگ نہیں، کسگ نہیں۔ نا، کورے اٹھا۔ اے بس پیسہ رونڈ، اوکے، اوکے۔ اے چش کٹگا۔ صحیح نا؟ آ وڑا پیسہ ظاہر ہے، گھر بھائی، کسگ نہیں۔ اچھا، ادا ماشاءاللہ مئی پروگرام جاری و ساری ہیں۔ ادا شکیل شکور یک کالر ہے، مئی گونا گپ کنگ لوٹی۔ شکیل شکور۔ وعلیکم السلام۔ ہلو۔ واجہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ واجہ چون ئے تو، جوڑ ئے وش ئے؟ الحمدللہ، شکر الحمدللہ۔ واجہ شما مرچی سے شریں مزنیں آرٹسٹ نشتگے، شکیل شکور ءِ نیمگا چہ شمارا عید مبارک بہ بیت۔ ترا بھی، ترا بھی۔ باز عید مبارک۔ شکیل شکور صاحب، مئے نیمگا چہ بھی ترا، تئی فیملی ءَ درستانا باز باز عید مراد بات۔ اللہ رب العزت تئی رمضان ءِ نمازاں، ترابیاں، روچگانا اللہ پاک قبول بکنتے۔ منی نیمگا چہ بابا ترا رضا مراد، وحید مراد، شکیل مراد، شوکت مراد بابا۔ اچھا، واجہ، چے مارا پیغام دیگ لوٹے، چے گوشگ لوٹے؟ وحید مراد، وحید مراد کسے مردم نام ہے؟ اے سجے مردم آ بھائی۔ اچھا واجہ، چے مروچی ماشاءاللہ وشیں روچے، عیدے روچے، چے پیغام دیگ لوٹے وتی گلیں راجا؟ ما واجہ، مئے پیغام ہمیش انت کہ ما و ہمگرنچی گوں وش ٹی وی ءَ۔ جی۔ ما مئے سجے روچ ءَ شما زانے ما نشتگیں تربت ءَ، تربت ءَ چشیں تفریح جاگہ نے کہ مردم بروتیں۔ جی، نو جی۔ ظاہر ہے مردم لوگ ءَ کہ نندی دگہ چینل و نہ چاری، مئے چارگ ءِ چینل تو وش انت۔ جی نو ہو۔ مارا ہمے ہستے انٹرٹینمنٹ بکن نا، ما بچاریں کہ مارا ہستے کمو مئے انچیں چی تفریح پروگرام بدن کہ ما وتی ٹائم ءَ ما وش ءَ گوں ما بگوازینیں۔ نا، انشاءاللہ مئی ہمے کوشش بی کہ ما شمی واسطہ وشے وشے مراگش پیش کنیں۔ شما بھی لہتے انچیں مئی نزوری ءَ گندے، مارا لازمی حال بدیتاں۔ انشاءاللہ، انشاءاللہ۔ جی ہاں۔ منتوارے واجہ گوں دلے جولانکی ءَ چی۔ ماشاءاللہ، تربت ءَ پیداک ئے، صحیح نا؟ اور تربت ءِ توکا مزنیں مزنیں ہستیاں، مزنیں مزنیں فنکاراں، ماشاءاللہ، ضیاء برکت تربت ءَ چہ بلوچی فلم بندات کتا بوتا۔ انی ماشاءاللہ قیصر جان ءِ، اوکے، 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 اوکے۔ واجہ، کال کٹ بیت، کال کٹ بیت۔ یار بیلنس آں ختم کنگا یار۔ اچھا، اچھا، منی ہبرا اشکا۔ آ بیلنس تو بیتگاں۔ لیکن انی بچار شمی ہبر ہبر آئی بزگے کال جیسے نا کٹ بیت۔ آئی اب تو محبت ہے۔ واجہ، ما منتواریں تئی کال ءِ، تئی ہبرانی، تئی مبارکی ءِ۔ مئی دعا ہمیشی کہ اللہ پاک ترا ہرچ دمکا، ہرچ کنڈا وش و آباد بکن۔ آمین، آمین، آمین۔ اور تربت ءِ درائیں فنکارانی گنا، بلوچستان ءِ درائیں فنکارانی گنا۔ اللہ رب العزت ءَ ما دعا کنیں، اللہ درائیں فنکاران ہمے پیم دست پاد جنگے توفیق بکن۔ ما وانگا گوکو کنگے قربانو۔ بابا اے تئی وتی حوصلہ ایں، تو مارا مزنیں فنکار گوشگے۔ ما سرنگا گوکو کنگے قربانو۔ اللہ ترا سلامت بکا، اللہ ترا خوشحال بکا۔ بابا، ما اشکتا اے تربت والا سیرا نیایا کہ جلبندیا نیایا؟ انا کایا نا۔ جی شاہجان داؤدی گوشی، انا، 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 انا درد دوائیں۔ اما چشا بانورے جلا بہ بندے، ما تربتی نیائیں۔ بچار آ و صرف شعر ہے نا، شعر ہے تو کا وہ ہیرو۔ جی ہو۔ بھائی، ترا چے خبر ہے، تربت مردم چچو مہربانی مردم۔ بالکل، بالکل، بالکل۔ تو نہ شتگے نا کدی تربت، ما و شتگو۔ بابا، کئے نہ شتا؟ اچھا، واجہ منا اے بگو، لینانی شمی گنا چی آنکھ مچولی بیتا؟ لین؟ ما بچار، الحمدللہ فیملی والا مردم ہے، ما کدی لین نہ جنے سنگ۔ اے تو غلطیں لفظ استعمال۔ ما لین بجلی ہے گپا ہوں۔ ہاں، بجلی ہے۔ ما بجلی ہے گپا ہوں۔ بجلی ہے سر، باقاعدہ منی جو گھڑی ہے نا، ما گھڑی ہے سر، بجلی آیا، بجلی گیا، بجلی آیا، بجلی گیا، بجلی آیا، بجلی گیا۔ ہر گھنٹے، یک گھنٹے تر لین دا، یک گھنٹے لوڈ شیڈنگ دا۔ نہ، اے صحیح کہہ رہا، ما بل نہ دیا گئے۔ گڑا تو جنریٹر وغیرہ استعمال نہ کتا؟ ہاں؟ جنریٹر وغیرہ؟ ما ہما لیول جتا چٹا لیول۔ لیبر؟ سیور، سیور۔ ہمیں سیور نہ ہے۔ ہمیں شمسی۔ ہاں، ماسی شمسی۔ شمسی، شمسی۔ ہاں، شمسی، ماسی شمسی۔ Solar system. ہمیں سولر سسٹم، ہمیں وجہ تا۔ یک خبرے ترا بگوشاں، ایشی کرا کاریگر چیا تچنتی منا یہ بگو۔ چیا تچن؟ ہمیں وجہ تچنتی لین روانا، اے کاریگرا نندا نشی دستے گنا لینی۔ تو دری بھی یار۔ نہ، اے پہ نہیں بھائی۔ چہ منی ابرش کن۔ جی، جی۔ مرچیگا چہ 200 سال پیسر لین بوتا۔ نہ، ہما ٹیما لین نہ بیتگ۔ ما بھی نہ بیتگے بھائی۔ تو نہ بوتگے نا، درزی و بوتگا۔ درزی بیتگا۔ مشین و نہ بوتا آپ میں۔ بالکل، بالکل۔ ہاں، دستا سر دوتکگ انتے نا۔ بالکل صحیح گوشے۔ تئی بلوک انی مشین سرا بلکہ موٹر سر دوچی۔ پہلے تئی بھی بلوکا ہوتی جوانی ہے۔ بلوک بھائی کاریگرے بھائی۔ او ٹرک جگہ برے اسا۔ ہاں، ہاں۔ اور یک برے ما شی جتا، یک برے پیسہ بھی ما جتا۔ اچھا، چیا؟ گواڈی ترا ما گو یار۔ چیا، منو من ترا اسا۔ جی، جی۔ شے پیروک مرتا بھائی۔ اچھا۔ لوگ آتکا ٹک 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 ٹک، پورا لوگی سرا روٹا نو، صوبے 6 بجے۔ صوبے 6 بجے؟ پیروک مننگے کسے ہے گوشگے۔ گڑا ما گوشاں، ٹیکنیکل دور ہے بھائی۔ ہاں، ما پیروک تئی پیروک مننگے کسے ہے گوشگے۔ واللہ۔ سلامی دات۔ گوشی یار، باز یک بڑے حالے ما آتا مگو بگوش۔ گوشی یار، منی پیروک مرتا مگو یار، واقعی بڑے حالے۔ گوشی یار، منا ترا چہ کارے ہم، گوشے، ما وا قبر جنے نہ ہو، تو منی کر اٹکگے۔ گوشی نا، قبر جنا چہ پیسر یک کارے اٹھے۔ آ چونی کارے؟ ما گوا گسلے بھی، ما ملے نہ ہو۔ گوشی نا، مطلب گوشی چہ پیسر انگا یک کارے بھی۔ نو ما سوچو چی، گوشی یار، منی پیروکے واسطہ ڈریس تیار کن۔ ڈریس؟ او۔ یعنی جوڑی گد؟ او، ما گوشا یہ کفن بھی انٹے، گوشی نا، کفن تو تیار کن۔ اچھا۔ اور بقاعدہ ڈبل گوڑا بوسکی آتا۔ مگو بچار یہ طریقہ غلط ہے۔ بندی یار، میں اسی واسطہ اسپیٹے گڈ کہتے، صحیح نا؟ جی، جی۔ اور کفنے گڈ الگ ہے۔ صحیح۔ صحیح نا؟ اسی واسطہ تو برو مولوی صاحب بگر، آوٹ آئیے سیٹنگ کا، اسی نا، ما تو پیروکا نا زمان کوٹا، صحیح۔ ایک کپنا بھی من درزی ایسے بنوائے نا۔ دروگ بندی نا۔ ما جو ساری سوال کرنے کا بیتگا، منی سوال جو ہے نا تو بچہ چی گار کو، آ سوال ہمیش ایں کہ منا تئی میتگ والا نا گوشتا کہ ساریا اے لیوائے گروپ ءِ توکا بیتا۔ ہاں۔ بیتگو آؤ۔ لتو ہے گروپ آؤ، لتو ہے، لتو ہے۔ اے غلط ہے بھائی، لیوائے۔ لتو ڈول والا؟ ہاں۔ غلط ہے لیوائے۔ لیوائے غلط ہے۔ نا، نا، بچا سیزن ہے، بچا ما ترا گوشاں بھائی جان، محرم بھی من آزبو با کنا، صحیح ہے؟ رمضان بھی من نا با کنا۔ صحیح ہے؟ ہما چیشا رمضان بھی شپے ہما غریب تک نا با کنا، شپا بزا مردم پات کنا۔ یہ کوئی غلطی ہے برے بھائی؟ نہ، نہ، یہ غلط نہیں یار۔ ما کدی گوئے با؟ ما تو انگا چیز چیز دیا بچا شما گوشے۔ سردی ہے تو ایک با کنے۔ بچا شما گوشے۔ ایک با پڑا ہے کہ دونی ناراض ہاں۔ انڈے گرم انڈے، دیسی انڈے، دیسی پردیسی انڈے، انڈے گرم، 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 گرم۔ بھائی، ما ترا کم سے بدتمیزی کنگے بھائی۔ ما ترا شا بلوچانی توکا عیب ہے ناچ نا۔ بالکل، بالکل۔ صحیح ہے، بلے سرینا چی جال، سرینا چی ما برز ناچ کوتا۔ جی گندگے؟ گڑا تو راج جاگہ کم بات ہے۔ یار، من ترا اسے، اے تمیز کیا سوچ دات؟ استاد نور محمد نورل ءِ پجاریں پروگرام ءَ۔ واہ۔ صحیح نا، اسی بلوچے واسطہ ناچ عیب ہے۔ صحیح، ہمے پیم استاد شوکت مراد ءَ وتی شعر ءِ توکا بھی گو۔ صحیح۔ صحیح نا؟ اے بلوچ ورنا بارے چے، ما منا شعر یاد نہیں، بلے بہرحال آئی ءَ شعر گو۔ نوں شی ہمانا شعر اش کتگاں بچکو ادا کائے چے کنگے؟ نہ۔ یا تو وتی چیزے بگو۔ بچار ماشاءاللہ شما دوئے پروفیشنل مردم اتاں۔ بالکل، منتوار ٹھیک ہے۔ چاپانی۔ اے واجہ ٹیلر ماسٹر ہیں، وتی کارے توکا پروفیشنل ہیں۔ الحمدللہ۔ ٹھیک ہے نا؟ تو تتروے توکا پروفیشنل ہے۔ بالکل بھائی۔ ٹھیک ہے۔ منی ہبرا اشکت، پیسر تو ریلوے ءَ کارا بیتگے؟ نہ بھائی، تترو آواز ہے۔ ہاں۔ انی گوشگ ءِ مطلب ایشی کہ تو اے ٹریننگ کئی کرا زرتا؟ بھائی، ما ترا شا استاد ملنگ چارلی بیتا، صحیح ہے۔ آئی ءَ ڈانس؟ آئی ءِ چک بیتا، نماسگ آئی ءِ بیتا، آئی ءِ چک بیتا میاں۔ میاں۔ جی ہو، آئی ءِ چک بیتا اکبر کلکلی۔ اکبر کلکلی۔ او، آئی ءَ منا سکارینتا بھائی۔ تترو جنگ۔ او، آئی ءِ گروپ ہے باقاعدہ۔ اچھا۔ آئی ءِ کرا ما سکتگ۔ اچھا واجہ، تو اے کار کئی کرا سکتا؟ ما ترا چے گو، کسانی ءَ چہ من انتقام ءَ گرگ بوتا، ما انسٹیٹیوٹ ءَ شتگ، 20,000 روپیہ داتا۔ اچھا۔ ہاں، 20,000۔ یعنی کہ تو اے پیم گوشت کنے کہ اے شمی خاندانی کار ہے، ٹھیک ہے نا؟ ہاں، گڑا؟ منا چے استاد ہے؟ نہ، مطلب ترا چے ساری اکا اے کار کنگا بوتا؟ کس نہ کنگا بوتا۔ اچھا، صرف تئی وتی شوق ہے؟ جی ہاں۔ اچھا۔ انتقام، انتقام۔ یعنی تئی دل ءِ توکا ایک انتقام ہے بوتا؟ چیا کہ منا گوادر میلہ ڈائریکٹ بوتا ما۔ اچھا، اچھا، منا نیشت کہ گوادر میلہ برسا ما، صحیح۔ منی گوڈے لیٹ کوٹا، ما انتقام کو۔ نہ، یہ تو باز زبردست۔ اور ماشاءاللہ تئی علاقہ والا تعریف بھی اکی کنگا بیتگا۔ منتوار اچھے گوشی یار واجہ بلے ارچ پہ میں آواز نہیں۔ اچھا۔ وائبریشن سرا کوتا بھائی، بلے واجہ آواز ہے توکا باز سرمانے۔ پڑھا گانا؟ نہ، نہ، مطلب گوشگے ہمیشی تئی سوت ءِ باز تعریف کتگ۔ منتوار تی بھائی، منتوار، ما مطلب چی بگوشاں۔ اے کئی گانا بیتا؟ لیکن ما نہ جتا۔ لیکن ادا دگہ بھی گپے۔ جی۔ علاقہ والا نا ہمیں احتجاج کتا کہ بھائی اشی ءِ گونا اے دست بندی بکنے کہ انی تو کسے اگر سیری ٹیما پاد کنے، او۔ عید روچا پیسہ لوٹگا میا۔ چیا پیسہ میں لاپ نہیں چی یار، میں چکنے ہیں۔ تے موسم فقیر، تو انگا نہ مننے۔ بلے بچار اگاں تو پیسہ نہ لوٹے نیکی۔ بچار مئے علاقے ءَ ہر جاگہ ءَ جستے نا ارے بنجا ہستے، صحیح؟ نی ارے بنجا، نی ار لیٹ ہو رہا۔ اچھا، اچھا، ارے بنجا۔ نی ما گانا جنگا تو ایک روچ اچھے زورے گانے ارے آواز، ہاں، ہاں۔ بزاں آئی کہلا بلکہ بنی آواز ہے، بنی آواز بھائی، کمار سانو بھی کار نہیں مطلب شاں۔ بچا وتی ڈبئی چیگو۔ ما گانا جنگا بوتگوں، ارا، ارا۔ ارے آواز بیتا منی ارا مقابلہ۔ کر دیتا۔ اور یک جاگہ بکاڑا میں گلی ہے جب اسی کہے پات کنگا ار گرے۔ ار چیا گرے؟ ار بھی چون گرے؟ بگو۔ اے ارا و راگ بھی سکتا بس۔ ارا گرے تگی ارا۔ اچھا۔ یار، ایک کہیں منا جے مسترے نے اتکا گلی ہے شور ہے۔ اے نا بھائی، شک خبر نہیں، ار گوشگیا، واہ، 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 واہ۔ بچار، اے ہمیں ہبرا نہ سمجھے گے۔ یار، ار بچار، ار کندی چون کندی۔ ودی ار گرے چون۔ ار کے گرے ہو گئے، چون اسی کے منی راگ۔ یار، یقین کن، تو وتی ٹیلر ماسٹر کارا یل دے۔ ہاں۔ تو وتی تترو کارا یل دے۔ ارے اسپیشلسٹ بنے میں۔ شما جستے نا، ارے اسپیشلسٹ بہ بنے۔ مطلب ما ارے بہ بنی، ارے اسپیشلسٹ بہ بنی۔ ارے شما اراچی بھی گیش، منی مطلب ایشی کہ ار بھی چوشی آواز نہ کشی۔ مطلب تو یہ کرسی سر نشتگا تو مارا بے عزت کنگا نا۔ انی تو آواز کش پدا میں، ہمیں تو گیرے یار۔ ہائے، ہائے، ہائے۔ زبردست، زبردست۔ انا گڑا اے چی آواز ہے؟ یہ مطلب کی ہے بھائی؟ منی برش کیا؟ ارے کندگ اور گریوگ۔ منا، یار، منا ہمیں، منا ہمیں گوشتگے کہ تئی پروگرام ءَ دو مہمان پیدا کن۔ اچھا، تو نشتا دو ہر نشتگا؟ نہ۔ ہاں۔ انی ماشاءاللہ تئی آواز انچے سریل ہے کہ یقین کن ما اوریجنل بھی ارے آواز چوشے نہ اشکتا۔ بچار مسئلہ چی ترا خبر، اے بھی تمیز بھی اگ لوٹے انسانا۔ اچھا، اچھا۔ ٹھیک ہے نا، انی پشی گرے۔ ہاں؟ انی پشی چون، اگر پشی گمے تو کہیں چون آواز دا؟ چون؟ ہاں؟ چون، چون؟ نہ، تو منا بگو نا۔ انی ما، منا و خبر نے۔ او، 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 یہ ہما ارے آواز ہی ہو۔ اے نہ، ارے آواز ہی یار۔ نرے پشی آواز۔ اچھا، نرے۔ نرے پشی ہمیں نمونہ گرے۔ انی مارا و خبر ارے بھائی، چہ وتی دکان بند کتا، مشین اٹینتگا، کاریگر گلینتا، کجا ارے تو کا پترتا بھائی؟ بچار نو۔ بچار ہر انسانا، ہر انسان توکا درد بی بی جانورانے واسطہ سر۔ ماگو بلکہ گوشی یار انسان تو انی من تو گوشاں، من گوشاں واجہ تو اے کارا یل دے، تو میمیکری سٹارٹ بکا۔ میمی چی؟ یعنی کہ آواز کشگ۔ نہ، نہ بابا، اے منی کار نہ۔ انی تو ارے آواز کش۔ کانگی شدیک بیتی لوگ سرا نہ تے۔ ہاں۔ تو گور کتا کدی؟ من دیست چو آواز چونے کشی۔ نہ، آواز نہ۔ کاں، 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 کاں۔ ہاں۔ مطلب شدیک کو ما۔ من چیزے بدے۔ میر صاحب، منی دماغ ءَ ایک آئیڈیا پیدا۔ جی، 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 بگوش۔ انچو بھی درزی ہے، صحیح ہے؟ صحیح۔ ہمیں رنگ پوستے بنینے، چا پوستے چاڑے نا، ما بائی کنا شپا وپا بے منی کرا۔ ما بائی کنا پدا منی کرا بیتے۔ ارے آواز کشگ ور زہر یار۔ نہ، نو ما اگر اشی ہبرے بگوشاں، پدا چڑی۔ نہ، نہ، اچھے مگر، اچھے مگر، اچھے۔ ارے مگر، مگر بھائی، ما لوہے جندا کشے سارا جنا۔ اے لوہے جندا۔ یار، دگرو تے توار نہ کنا، یہ کنگا، توار نہ کنا مارا۔ بابا، نہ کنے، نہ کنے، نہ کنے، یہ بدتمیزی کنگا یار۔ کرسی جس نہ، کرا۔ نہ، کپی، یہ بھی کپی۔ Shut up. بیٹا، منی ہبرا اش کنے۔ منا پروگرام ڈائریکٹر ہمیں گو کہ ما دو مہمان لوٹائینگوں۔ وہی، اڑی، بیٹا، یک مہمانے بگو، یک دردمندانہ انسانے بگو۔ آؤ، لیکن ادا یکے کانگی آواز کشگے، یکے ارے آواز کشگے۔ ما بہت پریشان ہاں۔ بھائی، ما فکرمند۔ اچھا، مرگے وہدے ایک گار بھی مرگ چون، مطلب، وتی مالکا گوشیتے کہ منی ایک گارے۔ چون گوشی؟ تو بھی کسے آواز نا، نا بھائی، ما تی پروگرام تھلے ولے کت نہ کنی بھائی۔ یہ چور چوری بھی تی پروگرام جانورانی ہم۔ اچھا، منا تسی بہ گئے، گفتگو بہ گئے۔ بچار، انی ما جستے نا ادا روگے ٹیما گڑا ما وتی ڈائریکٹر گوشاں کہ دگہ روچے وتی پروگرام جستے نا دو انسان لوٹائیں۔ بھائی، ما زنے انسان ہے۔ نہ، نہ۔ انی تو منا بگو۔ بٹ کدی شدیکا تو دیتا، آئیا وتی مالک ءِ کرا چون نان لوٹتا؟ چون؟ پک، پک، پک۔ بہرحال، تو پروگرام مئی وائنڈ اپ نیمگا رہو گے۔ گلے چاروکانا کوئی پیغام دیگ لوٹے؟ بھائی، گلے چاروکاں، ما شمارے گوشگی لوٹگیاں کہ عید ماشاءاللہ، عید پہلا روچے، شما باز وشی ءِ سرا عیدا گزارنیتاں۔ منی حق ءَ منا بدیے یار، شما منا روپے بھی نہ داتا، میں تو پروگرام ءَ اتکو احتجاج۔ پیغام۔ ہاں، ما بلوچ راج، بلوچ قوما چے دزبندی کناں، ہر جاگہ تے وتی پریشانیں برات، گوار، سنگت، دوستانے خیالداری ءَ بکنتے، اے وشیانے روچا آیانا یلس مہ دیتے۔ باقی انشاءاللہ ہر جاگہ شما نشتگ ات، کجا بھی دمک ءَ نشتگ ات، کجا بھی ملک در ملک ءَ نشتگ ات، اللہ شمارا خوشحال بکنت۔ گلے چاروکاں، مئی باز وشیں مراگش بیتا، عید ءِ روچ ما شمی گونا گوازینتا اور اللہ شکر ما بھی باز وشیں، شما بھی وشے تاں۔ ما دل نہ گوشگیں کہ پروگرام ءَ ما وائنڈ اپ ءِ نیمگا برویں، بلے چو کہ مئی مراگش ءِ وہد باز مئی واسطہ کمکیں اور وتی فیڈ بیک ءَ مارا ضرور بدیتاں، وتی لائک ءَ مارا ضرور بدیتاں اور مارا وتی دعائانی تہا یاد بکنیتاں۔ نی بدیتاں اجازت وتی مہماندار رفیق لاسی ءَ، اللہ ءِ میار۔